أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب طواف القارن. بۇ ھەججى قىران قىلغۇچى ئادەمنىڭكى تاۋابىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى تاۋاپ قىران قىلغان ئادەم، نېمە، تاۋاپ ھەج، نېمە، ھەج قىران قىلغان ئادەم تاۋاپنى قانداق قىلىدۇ؟ يەنى بىر قاتار قىلامدۇ ياكى ئىككى قاتار قىلامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى تاۋاپ قىران، يەنى قارىن. ھەج قارىن، يەنى ھەج قىران قىلغان ئادەم. ھەج قىران قىلغان ئادەم، يەنى ھەجنىڭكى ئۆزى ئۈچ. بىرسى ھەج ئىپرات، يەنە بىرسى ھەج تەمەتتۇ، يەنە بىرسى ھەج قىران دەيمىز. ئەمدى ھەج قىران دېگەن، بۇ قىران دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئىككىسىنى بىر يەرگە ئەكەلگەن، جۈپلاپ، مانا ئىككى تەرەپتە بولغان بولسا، ئۇنى بىر يەرگە يېقىنلاشتۇرۇپ ئەكەلگەن نەرسىنىڭكى ئۆزىنى مانا قىران دەيدۇ ئەمدى. يەنى قىران دېگەن گەپ ئىككىسىنى بىرلەشتۈرىدىغان، يەنى ئاغامچىدەك بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىدىمۇ، يەنى يېقىنلاشتۇرغۇچى دېگەن مەنىدە، بۇنى قىران دەيدىكەن. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن بۇ ھەج قىران دەيدۇ دېسە، چۈنكى ھەج قىران قىلغان ئادەم، يەنى قارىن ئادەمنىڭكى ئۆزى، مىقاتنىڭكى ئۆزىدە بۇ ئادەم ئۆمرىگە ۋە ھەجگە ھەر ئىككىلىسىگە بىراقلا ئېھرام باغلايدىغان گەپ. يەنى، اللهم إني أريد الحج والعمرة، اللهم يسرهما وتقبلهما مني دېگەن مۇشۇ ئايەتنى، يەنى مۇشۇ دۇئانى قىلىپ، مانا شۇ ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن، تاۋاپنىڭكى نامىزىنى، مانا بۇ ئادەم، ئى ئاللا، مەن ھازىر ئۆمرە ۋە ھەجنى مەن ئىرادە قىلدىم، نىيەت قىلدىم، مەن قىلىمەن دەپ، ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئىككىسىنى ماڭا ئاسانلاشتۇرسا ۋە قوبۇل قىلسىلا دېگەن مەزمۇندىكى مۇشۇ دۇئانىچۇ قىلىدىغان گەپ. قىلغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ يەردە مانا ھەج قىران قىلغان بولىدۇ. ئەمدى ھەج قىران دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەنە ھازىر. ئەمدى ھەج قىران دېگەن گەپ، يەنى بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە، جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە، ھەج ئايلىرىنىڭكى ئۆزىدە، يەنى بۇ ئۆمرە قىلماق ئەڭ سەت ئىش بۇ دەپ، بۇلار ھەج ئايلىرىنىڭكى ئۆزىدە قەتئىي مانا ئۆمرە دېگەن نەرسىنى قىلغىلى. ئەمدى بۇنىڭكى قىلغىلى بولمىغاندىن كېيىن، بۇ خاتا بولغاندىن كېيىن، بۇنىڭكى ئۆزىنى مانا، ئاللا تائالا بۇنى خاتا دەپ بەكىتىپ، ھەم شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى سۆزى ۋە قىلىقى ئارقىلىق بۇ ھەج ئايلىرىنىڭكى ئىچىدە، مانا بۇ 5 كۈندىن باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆمرە قىلساڭلارچۇ بولىدۇ دەپ بۇنى نېمە قىلغان، بەكىتكىلىك. بەكەتكەندىن كېيىن بۇ ھەج قىراننىڭكى ئىچىدە ئۆمرە دېگەن بىر ئىبادەت بار. ئۆمرە دېگەن بىر ئىبادەت، بۇنىڭكى ئىچىدە ئاساس تۆت دانە رۇكنى بار. ئۇ ئېھرام باغلاش، تاۋاپ قىلىش، سەئيى قىلىش، مەرۋە بىلەن ساپانىڭ ئارىلىقىنى. شۇنىڭدەك ئاخىرىدا ئاندىن كېيىن يا بېشىنى چۈشۈرۈپ ياكى قىسقارتىش ئارقىلىق ئېھرامدىن چىقىدۇ. مانا مۇشۇ ئىش بىلەن مانا بۇ ئۆمرە دېگەن ئىبادەت نېمە قىلىدۇ؟ تۈگەيدۇ. ئەمدى بۇ ئادەم شۇ ئۆمرە بىلەن، ھەج بىلەن، ئۆمرە بىلەن ئىككىسىنى مەن بىراقلا ئېھرام باغلىدىم دېگەندىن كېيىن، يەنى بىر-بىرسىنى ئىككىسىنى ھەج ئايلىرىنىڭكى ئۈستىدە، ھەج ئايلىرىدا نېمە قىلغان گەپ؟ كىرگۈزگەن گەپ. يەنى يېقىنلاشتۇرغان گەپ. يېقىنلاشتۇرغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ھەج قىرانچۇ قىلدى. ئەمدى بۇ ھەج قىران قىلىپ بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا بۇ ھەرەمگە كېلىدۇ، ھەرەمگە كېلىپ ئۆمرىنىڭكى ئىبادىتىنى، پائالىيىتىنى قىلغاندىن كېيىن، بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا نېمىدىن چىقماي، ئېھرامدىن چىقماي، قىلىپ بولغاندىن كېيىنمۇ، شۇ ئېھرام بىلەن 8-كۈننىڭكى ئۆزىدە مانا مىناغا چىقىپ، ئاندىن كېيىن ھەجنىڭكى پائالىيىتىنى تۈگىتىپ باشلاپ، مانا بۇ 10-كۈنى ئاندىن كېيىن، بېشىنى چۈشۈرۈپ، قۇربانلىق قىلىپ، ئۇندىن كېيىن تاۋاپ ئىپازەت قىلىش ئارقىلىق ئېھرامدىن چىقىدۇ. چىققاندىن كېيىن بۇ ئېھرام شۇ ۋاقىتتا تۈگەيدۇ. بۇ ھەج قىران. ئەمما ھەج تەمەتتۇ دېگەن نەچچە قاتار دېيىلدى ئەنە. ھەج تەمەتتۇ دېگەن شۇ مىقاتنىڭكى ئۆزىدە ئۇ ئادەم ئېھرام باغلايدۇ. ئېھرام باغلىغاندىن كېيىن ھەج، نېمە، ئۆمرىگە ۋە ھەجگە. ئۆمرىگە نېمىگە؟ ئۆمرىگە ئېھرام باغلاپ، بۇ ئادەم شۇ ئۆمرىگە ئېھرام باغلىدىم دەپ، ئۇنىڭدىكى شۇ ئۆمرە ئىبادىتىنى بۇنى قىلىپ تۈگەتكەندىن كېيىن، ئۇ يەردە ئېھرامدىن چىقىپ، سەككىزىنچى كۈنى ئاندىن كېيىن، ھەجنىڭكى ئۆزىگە قايتا ئېھرام باغلايدۇ. ئېھرام باغلىغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ھەجى ھەج تەمەتتۇ. ھەج ئىفراد دېگەن، مانا بۇ ئادەم ئۇ ھەجنىڭ ئىچىدە ھېچقانداق ئۆمرە دېگەن بىر ئىبادەتچۇ يوق. ئۇنداق پائالىيەتچۇ يوق. يوق بولغاندىن كېيىن شۇ ئېھرامغا كىرگەن ۋاقىت ئۆزىدە پەقەت مەن ھەج قىلىمەن دەيدۇ. شۇ بىلەن بۇ 10-كۈنى ئېھرامدىن چىقىدۇ، ھەج ئىفراد بولغان بولىدۇ. يەنى يالغۇز ھەج دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ھەج قىران قىلغان ئادەمنىڭكى ئۆزى ھەم ئۆمرە، ھەم ھەج بولغاندىكىن ھەر ئىككىلىسىنىڭكى ئايرىم-ئايرىم مانا ئىبادەتلىرى بار. مانا ھازىر دېگەندەك، مانا ئۆمرىنىڭكى ئىبادىتى قىلىدۇ. بۇ ئۆمرە بولغان بولدى، ئېھرامدىن چىقماي. بۇ ئادەم ئەمدى ھەج بىلەن بىرلىكتە ئىككىلىسى ئېھرام باغلىغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ھەج ئىبادىتى قىلىدۇ. ھەج ئىبادىتى قاۋۇ، مانا سىرتتىن كەلگەن ئادەملەر ئۈچۈن تاۋاپ قۇدۇم دەيدىغان تاۋاپ بار. مانا مۇشۇ تاۋاپنى ئۈچۈن قىلىدىغان گەپ. قىلىدىغان بولغاندىكىن، مانا مۇشۇ مەسىلىنىڭكى ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. ئىختىلاپ بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەي، بۇ ھەج قىران قىلغان ئادەمنىڭكى تاۋاپى قانداق بولىدۇ؟ يەنى قانچە قاتا تاۋاپ قىلىدۇ؟ چۈنكى بۇ ئىختىلاپ بولغاندىكىن بۇ يەردە يا مانچە قىلىدۇ، يا بىر قىلىدۇ دېگەن گەپنىچۇ دېمەيدۇ. چۈنكى ئىختىلاپ بولغاندىكىن. ئەمدى بەزى ئۆلىمالىرىمىز دەيدۇ، ھەج قىران قىلغان ئادەمنىڭكى ئۆزى، مەن ئۆمرىگە ۋە ھەجگە ئېھرام باغلىدىم دېگەن گەپ. بۇ ھەج بىلەن ئۆمرىنىڭكى ئىككىسى بىراقلا كىرىدىگەندىكىن، بۇ يەردىكى پائالىيەتتىكى ھەممىسى بىر-بىرسىگە كىرىپ كېتىدۇ. يەنى تاۋاپى قۇدۇم، شۇنىڭدەك ئەينى زاماننىڭ ئۆزىدە مانا ئۆمرىنىڭ تاۋاپى، سەيە، بۇ ئىشنىكى ھەممىسى بىر-بىرسىگە كىرىپ كەتتى. يەنى كىرىپ كەتكەندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىكى ئىككى قاتا تاۋاپ، ئىككى قاتا سەي قىلىشنىڭ ھاجىتى يوق دەيدۇ. مانا بۇ ئىمام ئەھمەد، ئىمام شافىي قاتارلىق ئالىملارنىڭكى كۆز قارىشىچۇ بۇ. ئەمدى بەزى ئۆلىمالىرىمىز، مەسىلەن، ئىمام ئەزەم قاتارلىق بىر قانچە تۈركۈمدىكى ئالىملارنىڭ كۆز قارىشىچە، ئۆمرە ئىبادىتى باشقا، ھەج ئىبادىتى باشقا بولغاندىكىن، بۇ ئادەمنىڭكى ئۆزى ھەرەمگە كەلگەن ۋاقتى ئۆزىدە ئۆمرىنىڭكى تاۋاپى ۋە سەينى، شۇنىڭدەك ھەجنىڭكى تاۋاپى قۇدۇم ۋە سەينى قىلىدۇ. قىلىپ ئاندىن كېيىن بۇ ئادەم، ئايەردە ئېھرامدىن چىقمايدۇ. ئەمدى بۇ ھېلىقى، مەرۋىدە. ئۇنىڭدىكى شۇ ئېھرام بىلەن ھەجنىڭكى پائالىيىتى قىلىپ كېتىدۇ. ھەجنىڭكى، سەككىزىنچى كۈنى، ھېلىقى مىناغا چىقىش پائالىيىتى شۇ چاغدا قىلىپ كېتىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. قارىغاندىن كېيىن ھەم بۇ ئىككىلىسىنىڭكى، بۇ ئىككى كۆز قاراشتىكى، مەزھەپ كۆز قارىشىدىكى ئالىملارنىڭكى ھەر ئىككىلىسىنىڭكى ئۆز ئوتتۇرىدا، يەنى ئۆزىگە لايىق ھەدىستىن نېمىسى بار، رىۋايەتلىرىچۇ بار. مانا ئىمام بۇخارىي، مانا مۇشۇ كەلگەن بىر قانچە خىل ھەدىس، بىر، ئىككى، ئۈچ ھەدىسنىڭكى ئۆزىدە، مانا بۇ قايسى نېمە قىلسا، ھەر مەزھەپتىكى ئۆلىمالىرىمىز شۇنىڭغا بۇنى شۇنداق تەپسىر قىلىدۇ، چۈشەنچە قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا ئىمام مۇسلىم، ئىمام تۇرمىزى، ئەبۇ داۋۇد، نەسەئىي دېگەن، مانا قالغان سىھاھ سىتتە دەۋاتقان كىتابلار ۋە ئۇنىڭدىن باشقا ئىمام تاھاۋى دېگەندەك، ئىمام تاپارانى دېگەندەك مۇشۇنداق مۇھەددىس ئالىملار، ئۇنىڭدىن كېيىن ساھابىلەرنىڭكى قىلىۋاتقان ھەج ۋە ئۆمرە قىلغان مۇشۇ ھەج قىران قىلغان ئادەمنىڭ شۇ رىۋايىتىگە ئاساسەن، بۇلار بۇنى ئاساس قىلىدۇ. ئاساس قىلىپ، مانا ما ھەدىس مانى قىلغاندا مۇنداق بولىدىكەن، ما ھەدىس مۇنداق قىلسا مۇنداق بولىدىكەن دەپ بۇنى شۇ بەكىتىدۇ. شۇڭا ئىمام بۇخارىي ما يەردە بابۇ تاۋاپىل قارىنى دەپ بۇ يەردە يا ئانچە قىلىدۇ، مانچە قىلامدۇ دېگەن بۇ گەپنىچۇ قىلمايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا ئۇرۋىدىن، ئۇرۋا بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ھەججەتۇل ۋىدادا مەدىنەدىن مەككىگە قاراپ نېمە قىلدۇق؟ چىقتۇق. چىقىپ، شۇنىڭ بىلەن بىز ئۆمرىگە نېمە قىلدۇق؟ ئېھرامچۇ باغلىدۇق. ئاندىن كېيىن، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى بولسا شۇ ئادەم بىلەن قۇربانلىق قىلىدىغان ھايۋان بولغان بولسا، بىللە ئېلىپ ماڭغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى ئېھرام باغلىسۇن ھەج ۋە ئۆمرىگە. ھەج بىلەن ئۆمرىگە نېمە قىلسۇن؟ ئېھرام باغلىسۇن، دېدى. ئەمدى ھەج بىلەن ئۆمرىگە ئېھرام باغلىسۇن دېگەن ھەج قارىن. ئەمدى بۇنىڭدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قانداق ھەج قىلغان؟ ھەج تەمەتتۇمۇ، ھەج قىرانمۇ ياكى ھەج ئىپراتمۇ؟ ئۆلىمالىرىمىزنىڭ بىر ئىتتىپاق، ئاساسەن كۆز قارىشى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەج قىرانچۇ قىلغان دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بۇ رىۋايەت مۇشۇنىچۇ بىلدۈرىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەجگە ۋە ئۆمرىگە نېمە قىلسۇن؟ ئېھرام باغلىسۇن دېدى. يەنى ھەج قىران قىلسۇن دېدى. دەپ ئاندىن كېيىن ھالال بولمايدۇ بۇ ئادەم، ھەتتاكى ھالال بولىدۇ، بۇ ھەج ياكى، شۇ قىلغان ئېھرامدىن چىقمايدۇ. ھەتتاكى چىقىدۇ بۇ ئادەم بۇنىڭكى ھەر ئىككىلىسىدىن. ھەم ھەجدىن، ھەم ئۆمرىدىن ئىككىسىدىن بىراقلا نېمە قىلىدۇ؟ چىقىدۇ، دېدى. ئەمدى مۇشۇ يەردە ئەمدى ھەر ئىككىلىسىدىن بىراقلا، نېمە قىلىدۇ؟ بۇ يەردە ئېھرامدىن چىقىپ ھالال بولىدۇ دېگەندىن كېيىن، يەنى دېمەك، بەزىلەر دەيدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەج بىلەن ئۆمرە دېگەندىن كېيىن، بۇ چاغنىڭ ئۆزىدە ئايرىم، ئۆمرە ئايرىم، ھەج ئايرىم. ئۇنداق بولغاندىن كېيىن ھەج قىران قىلغان ئادەم ئىككى تاۋاپ، قىلىدۇ، ئىككى سەيچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. دېگەندىكى بەزى ئادەملەر ياق، بۇ يەردە ھەر ئىككىلىسى بىراقلا قىلىدۇ دېگەن گەپ. بۇ يەردە ھەج ئۆمرىنىڭكى ئىبادەتلىرىنىڭكى پائالىيىتى ھەج ئىبادەتلىرىنىڭ ئىچىگە مۇتاداخىل. يەنى بىر-بىرسى كىرىشىپ كەتتى. كىرىشىپ كەتكەندىن كېيىن بۇ ئادەمنىڭكى شۇ ھەرەمگە كېلىپ، ئاش قىلغان تاۋاپنىڭكى ئۆزى ئەينى زاماندا تاۋاپى قۇدۇم. شۇنىڭدەك بۇ ئادەمنىڭكى قىلغان تاۋاپىنىڭ ئۆزىمۇ يەنە ئۆمرىنىڭ ئىبادىتىچۇ، تاۋاپىچۇ بولىدۇ. سەيمىچۇ شۇنداقچۇ بولىدۇ دەپچۇ قارايدۇ. شۇنىڭ بىلەن كەلدىم مەن، مەككىگە كەلدۇق دەيدۇ، كەلدىم دەيدۇ. ۋاھالۇكى مەن ئۇ يەردە مەن ئادەت كۆرۈپ كەپتىمەن. ئادەت كۆرۈپ كەپتىمەن. ئۇ ۋاقىتتاكى مېنى، ئادەت كۆرۈپ كەپتىمەن، مۇشۇنداق، باشقا ھەدىسكە ئاساسەن، مۇشۇنداق يىغلاپ تۇردۇم، ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام كىردى، نېمە بولدى دېگەندەك باشقا رىۋايەتلەردە چوپ بار. شۇنىڭ بىلەن، سىز ئاندىن كېيىن نېمە دېدى؟ تاۋاپتىن باشقا ھەممە ئىشنى چوپ قىلىڭ. دېگەن مەزمۇنچۇ ھەدىس بار. شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتاكى بىز تۈگىتىۋىدۇق ھەججىمىزنى. يەنى ھەج قىران ئىشىمىزنى تۈگىتىۋىدۇق. يەنى 10-كۈننىڭكى ئۆزىدە مانا شۇ ئېھرامدىن چىقىپ، ئاشۇ ئىشنى تۈگىتىۋىدۇق. ئەۋەتتى مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئابدۇراھمان بىلەن تەنئىم دېگەن جايغا نېمە قىلدى؟ ئەۋەتتى. ئەمدى مەن بىللە ئەۋەتتى دېدى. ھە، بۇنى بىلەن نەچچە ئوقۇدۇق، يەنى رىۋايەتتە ھەر خىل ئەمدى. شۇنىڭ بىلەن، نېمە قىلدىم مەن؟ ئۆمرە قىلدىم. ئۆمرىنىچۇ قىلدىم. ئۆمرە قىلسام، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھازىھى ماكانۇ ئۇمرەتىك، دېدى. مانا بۇ سىزنىڭكى، بۇرۇنقى ئۆمرىڭىزنىڭكى ئورنىغا ماچۇ بولدى. دېدى، دەيدۇ. ئەمدى مېنىڭ ئۇچان ئۆزىدە ئائىشەم تاۋاپ قىلالمىغاندىن كېيىن، يەنى ھەج قىراننىڭكى ئەرز قىپتىكەن. بۇ يەردە قىلالمىغاندىن كېيىن، بۇ يەردە ما قىلغان ئۆمرىڭىز شۇ ۋاقىتتا قىلىدىغان، ئەسلى شۇ ۋاقىتتا ئۆمرىنىڭكى ئىبادەتنى، پائالىيىتىنى قىلىپتۇق. سىز ئۇنى، مانا بۇ شۇ قىلالمىدىڭىز. قىلالمىغاندا بۇ ئۇنىڭ ئورنىدا بولدى. دېگەندىن كېيىن، يەنى دېمەك، بۇ يەر تاۋاپ قۇدۇمنىڭ گېپى يوق. گېپى يوق بولغاندىن كېيىن، دېمەك، تاۋاپ قۇدۇم بىلەن مانا بۇ ھېلىقى ئۆمرىنىڭكى تاۋاپ ئىككىسى بىر كىرىشىپ كەتتى. يەنى تاۋاپ قۇدۇم مۇشتاقتى دەيدۇ دېگەن گەپچۇ يوق. ئەمدى بۇنداق دەپ چۈشىنىدۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ سىز قىلالمىغان ئۆمرىنىڭ ئورنىغا دېگىنى، ئۇ چاغىڭىزدا ما تەنئىمدە پەقەت ئۆمرە قىلغاندىن كېيىن، ئۆمرە قىلىش بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن مانا ئانىڭكى ئورنىغا قىلغاندىن كېيىن، دېمەك، ئۆمرىنىڭكى ئىبادىتى، پائالىيىتىنى ئۆزى ئايرىم قىلىش كېرەك. ھەج دېگەن بولغاندىن كېيىن، ھەجنىڭكى پائالىيىتى ئايرىم قىلىش كېرەك، دەپ مۇشۇنداق نېمە قىلغان گەپ، چۈشىنىدىغان گەپ. ئەمدى ھەج قىلغان ئادەمگە نىسبەتەن تاۋاپ ئۈچ. بىرسى تاۋاپى قۇدۇم، ئىككىنچىسى 13 كۈن قىلىدىغان تاۋاپ ئىپازەت، يەنى زىيارەت دەيدىغان ئىبادەت، بۇ رۇكۇن. تاۋاپ قۇدۇم ۋاجىپ. ئۈچىنچىسى تاۋاپ ۋىدا. يەنى نېمە دەيمىز ئۇنى؟ تاۋاپ ۋىدا دەيمىز. بۇ ۋاجىپ. مانا بۇ ۋاجىپ. ئۈچ دانە نېمە بار؟ ھەجنىڭكى شۇ پائالىيىتىنىڭ ئىچىدە ئۈچ دانە تاۋاپ بار ئەمدى. شۇنىڭ بىلەن تاۋاپ قىلدى. ئاندا بىر كىشىلەركى، مانا ئېھرام باغلىدى ئۆمرىگە. ئۆمرىگە ئېھرام باغلىغان كىشىلەر تاۋاپ قىلدى، ئاندىن كېيىن ھالال بولدى. مانا بۇ ھەج قىلغاندا ئانا ھالال بولدى. يەنى بۇ ھالال بولۇپ قىلدى. ئاندىن كېيىن تاۋاپ قىلدىلار ئۇلار، يەنە بىر تاۋاپنى قىلدى. شۇنىڭدىن كېيىنكى قايتتىلار ئۇلار مىنادىن. مىنادىن قايتقاندىن كېيىن يەنە 10-كۈنى، مانا يەنە بىر تاۋاپنى قىلدىكى، تاۋاپى ئىپازەت، يەنى تاۋاپ زىيارەت دەۋاتقان رۇكۇن، تاۋاپنىڭ ئۆزىنىچۇ، بۇ يەردىچۇ قىلدى. ما يەردە ئەمدى ئاندىن كېيىن ھالال بولدى، ئاندىن كېيىن، دېگەن گەپنىڭ ئۆزى، مەن ئۆمرىدىن چىقىپ، بۇ چاغدا ھەج تەمەتتۇ قىلغان بولىدۇ، ئەمدى يەنە بىر ھېسابتا. شۇ يەردە ئۆمرىدىن چىقىدىغان گەپ. ئەمدى بۇ يەردە 8-كۈنى، بۇ يەردە ئېھرام باغلىدى دېگەن گەپ يوق. قىسقا. ئۇندا بىر كىشى ئىكەن، جۇغلىدىلار، ئۇلار ھەج بىلەن ئۆمرىنىڭ ئوتتۇرىسىنى، ھەج قىران. ئادەمنى كەلسەك، گەپ شۇنىڭ ئەمەس، تاۋاپ قىلدىلار ئۇلار، بىر تاۋاپنىچۇ قىلدى. يەنى بىر تاۋاپنىچۇ قىلدى. يەنى ھەج قىران قىلغان ئادەمنىڭ ئۆزى بىر تاۋاپنى قىلىدىكەنكى، ئۆمرىنىڭكى تاۋاپىنى ياكى تاۋاپ قۇدۇمدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىچۇ قىلمىغانتى. ئانداق بولغاندىن كېيىن ھەج قىران قىلغان ئادەمنىڭكى ئۆزى، مانا بۇ، ھەدىسكە ئاساسەن، بىر دانە تاۋاپنىچۇ قىلىمىز دەپ مۇشتاق نېمە قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئىمام بۇخارىي مۇشۇ كۆز قاراشنىچۇ ئاساس تەكىتلەيدىكەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە يەقۇب ئىبن ئىبراھىم. دېدى ئۇ يەقۇب، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبن ئۇلەييە. بۇ كىشى بولسا ئەييۇبتىن، ئەييۇب بولسا ناپىدىن. شۇنداق دەپ جەزمەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما كىردى. ئىبن ئۆمەرنىڭكى ئوغلى ئابدۇللا ئىبن ئابدۇللا. ئابدۇللا ئىبن ئۆمەر ئۆزىنىڭكى ئوغلىنىڭكى ئىسمىنى يەنە ئابدۇللا دەپ قويۇپتۇ. مۇشۇنداق ئىشمۇ باركەن ئەمدى. جەزمەن ئىبن ئۆمەر، يەنى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كىردى. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئوغلى ئابدۇللا ئىبن ئابدۇللا. كىردى. ۋاھالۇكى، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ دۈمبىسى ھويلىغا قاراپ تۇرغان ئىدى دەيدۇ ئەمدى. ھويلىغا قاراپ كەينىچە، مەسىلەن، ھويلىغا قاراپ تۇرۇپتىكەن، يەنى ئابدۇللا ئىبن ئۆمەر مۇشۇنداق كىرگەن ۋاقتى ئۆزىدە، ياكى ئوغلى كىرگەن ۋاقتى ئۆزىدە دۈمبىسى مۇشۇ ھويلا تەرەپكە قاراپ تۇرۇپتىكەن. ھويلا تەرەپكە قاراپ تۇرغاندىن كېيىن ئالدى ماۋۇ ئىشىك تەرەپكە قاراپ تۇرىدۇ دېگەن گەپ. شۇنىڭ بىلەن دېدى بۇ ئابدۇللا، يەنى ئابدۇللا ئىبن ئۆمەرنىڭ ئوغلى ئابدۇللا، جەزمەن مەن خاتىرجەم بولالمايمەن، يەنى قورقىمەن. شۇكى بولغاي بۇ يىل ئادەملەرنىڭكى ئوتتۇرىسىدا بىر ئۇرۇش يۈز بېرىشتىن قورقىمەن. قورقۇپ توسىدۇ بۇلار سەندىن، سېنى بەيتۇللاغا بېرىشتىن توسىدۇ، دەپتۇ ئوغلى ئاتىسىغا. دېگەن، توسىدۇ. فلو أقمت. مۇشۇ يەردە تۇرساڭ، ھەج قىلىمەن دەپ ئۇنداق، بېرىپ، ئۇنداقچۇ قىلماي دەپتۇ ئەمدى. دېگەندىن كېيىن، شۇ بىلەن ئابدۇللا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدىكى، جەزمەن چىققان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا چىقىپ، ھايدىۋالغان ئىدى. قۇرەيش كاپىرلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بەيتۇللانىڭكى ئوتتۇرىسىنى بۇلار نېمە بولغان؟ ھايلىۋالغان. يەنى توسقۇنلۇقچۇ قىلغان. ئۇنىچۇ كىرگۈزمىدى يەنى. ھە، شۇ ھۇدەيبىيە يىلى. ئۆمرە قىلىمىز دەپ ماڭغان ۋاقتى ئۆزىدە بۇنى كىرگۈزمىدى. كىرگۈزمىگەندىن كېيىن پەيغەمبەر ئاشۇنداقچۇ قىلغان. ئاندىن بولغاندىن كېيىن، ئەگەر ھايل بولۇپ قالسا، مەن بىلەن شۇ كەبىنىڭكى ئوتتۇرىسىدا بىر نەرسە ھايل بولۇپ قالغان بولسا، قىلىمەن قانداقكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قانداق مەن نېمە قىلىمەن؟ قىلىمەن. چۈنكى ئاللا تائالا، لەقەد كانە لەكۇم فى رەسۇلىللاھى ئۇسۋەتۇن ھەسەنەتۇن دېگەن. مانا، ئاللا تائالا سىلەر ئۈچۈن، مانا، ئاللانىڭكى پەيغەمبىرى بىلەن، پەيغەمبىرى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامدا، مانا، گۈزەل بىر ئۆرنەكچۇ بار. مانا گۈزەل بىر ئەخلاق ئۆرنەك ئۆگىنىشكە تېگىشلىك مانا ئىشلارچۇ بار. ئانداق بولغاندىكىن مۇشۇ ئادەمگە سىلەر مۇشۇنداق ئىشلار، يا، مەسىلەن، دۇچ كەلگەن ۋاقتىڭىزدا، يېڭى ئەھۋاللار يۈز بەرگەن ۋاقتىڭىزدا شۇ ئادەمنىڭكى تۇتقان يولىنى، يەنى سۈننەتكىچۇ نېمە قىلىڭلار، ئەگىشىڭلار دەپ ئاللا تائالا مۇشۇنداق دېگەن. دېگەندىن كېيىن مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى تەرەپ ئۇرۇشۇپ، مانا مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقتىڭىزدا، ئەگەر كەبىگە بارالمايدىغان ئىش بولۇپ قالغان بولسا، مەن مۇشۇ ئىشنىچۇ قىلىمەن دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن دېدى ئابدۇللا ئىبن ئۆمەر، گۇۋاھ قىلىمەن سىلىنى شۇنىكى جەزمەن، جەزمەن مەن، مانا ئىجاب قىلدىم مەن، مېنىڭ ئۆمرەم بىلەن ھەجنىچۇ ئىجاب قىلدىم. مەن، مېنىڭكى ئۆمرۈم بىلەن بىللە يەنە بىر ھەجنىڭكى، يەنى ھەجنىڭكى ئۆزىنى مەن ئۆزۈمنىڭكى ھەجنىڭكى ۋاجىپ قىلدىم. يەنى ھەج قىران قىلدىم. دېدى. شۇ ئابدۇللا، يەنى ئوغلى دەيلى ئەمدى ياكى شۇ ناپى. ئاندىن كېيىن كەلدى، شۇ ئابدۇللا ئىبن ئۆمەر، شۇ مەدىنەمدىن مەككىگە نېمە قىلدى؟ كەلدى. كېلىپ شۇنىڭ بىلەن ئەمدى ئۇ ئۇرۇش، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولغان بولسىمۇ، ئۇ خاتىرجەم مۇنداق بىر ئىش بارغان گەپكەن. شۇنىڭ بىلەن تاۋاپ قىلدى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ھەج بىلەن ئۆمرە ئۈچۈن بىر تاۋاپنىچۇ قىلغانتى. دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە يەنە ھەج ئۆمرە نېمە قىلغان؟ ھەج قىران قىلغان. ھەج قىران قىلغاندىن كېيىن ھەر ئىككىلىسىگە بىردىن تاۋاپ قىلىپ، تاۋاپى قۇدۇم ئايرىپ، ئۆمرىنىڭ تاۋاپى ئايرىم ئۇنداقچۇ قىلمىغان. ئىككىسى بىر-بىرىگە كېلىشتۈرۈپلا مۇشۇنداقچۇ قىلغانتى دەيدۇ. مانا بۇنىڭغا ئاساسەن، مانا ھەج قىران قىلغان ئادەمنىڭ ئۆزى تاۋاپنىڭكى ئۆزىنى بىر قاتار قىلسىچۇ بولىدىكەن. شۇنىڭ بىلەن سەئينىڭكى ئۆزىنى دەيدۇ ئەمدى. بۇ ئىمام بۇخارىي قاتارلىق ئالىملارنىڭكى كۆز قارىشى مۇشۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە قۇتەيبە. دېدى ئۇ قۇتەيبە. ھەدىس بايان قىلىپ بىزگە لەيس، لەيس بولسا ناپىدىن. شۇنداق دەپكى، جەزمەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما ئىرادە قىلدى. مەن ھەج قىلىشنى 11 يىلدىكى چۈشتى ھەججاج ئىبنى يۈسۈپ سەقەپى ئىبنى زۇبەير. ئابدۇللا ئىبنى زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا نېمە قىلغان؟ مەن ئۇرۇش قىلىمەن دەپ چۈشكەن يىلىچۇ نېمە قىلغان ئىدى؟ ھەج قىلىشنى ئىرادە قىلغان. مانا بۇ ئابدۇللا ئىبنى يۈسۈپ سەقەپى دېگەن شۇ ۋاقىتتىكى ئۆزىدە بۇ ئىراقنىڭكى ۋالىسى بولۇپ، ئابدۇلمەلىك ئىبنى مەرۋاننىڭكى نېمىسى بۇ؟ مانا بۇ، ۋالىسى، يەنى قوماندان. ئابدۇللا ئىبنى زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇ ھىجاز رايونىنىڭكى ئۆزىنى بىر قانچە مۇددەت ئۆزى ئايرىم مەن خەلىپە دەپ، شۇ يەردىكى ئادەملەرنىڭكى بەيئەت قىلىشى بىلەن بۇ يەردە خەلىپىچۇ بولغان. خەلىپە بولغاندىن كېيىن، بۇ يەردە بىر قانچە قېتىم يەنە شۇ ئارىلىق جىق ئۇرۇش بولغان. بولغاندىن كېيىن بۇ يەردە مەغلۇپ بولغان بۇ مەرۋاننىڭكى نېمىلىرى. تارىخىي ھىجرىينىڭكى 70 نەچچىنچى يىللىرى، يەنى 60 نەچچىنچى يىللىرى ئەتراپىدىكى ئىش. شۇنىڭ بىلەن ئاخىرىدا ئاندىن كېيىن بۇ يەردە ھەججاج ئىبن يۈسۈپ سەقەفى دېگەن بىر زالىم قوماندان. مانا بۇ، نېمە بولغاندىن كېيىن، بۇ، قوماندان بولغاندىن كېيىن بۇ يەردە ھەممە يەرنى تىنجىتىپ بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن مەرۋان ئىبن ھەكەم دېگەن بۇ پادىشاھ شۇنىڭ بىلەن بۇ ھەججاجغا خەت يېزىپ، بۇنى مەككىگە بېرىپ، ئابدۇللا ئىبن زۇبەير بىلەن بۇ يەردە ئۇرۇشۇپ، ئۇ يەرنى قولغا ئېلىشقا بۇيرۇيدۇ. بۇيرۇغاندىن كېيىن بۇلار ھە ماقۇل دەپ شۇ 10 نەچچە مىڭ ئەسكەرنى باشلاپ ئېلىپ بېرىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇرۇشىدۇ. ئۇرۇشقاندىن كېيىن بىر قانچە مۇددەت مۇھاسىرىگە ئالىدۇ. ئالغاندىن كېيىن شۇ جەريانىدا ئاندىن كېيىن ئۇرۇش قىلىپ، شۇ ۋاقىت ئۆزىدە شۇ ھەرەملەرگە شۇ ئوقنى ئېتىپ دېگەنلىك، ھېلىقى دافو بىنەس كېرەكلىنى، مۇشۇنداق ئېتىپ ئۇ يەردە بىر قانچە زىيانغا ئۇچراپ كېتىدۇ. ئۇچراپ كېتىپ شۇ ۋاقىت ئۆزىدە ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭ ئىچىدىكى كىشىلەرنىڭكى ئۆزىنى ئۆلتۈرۈپ ئۇ يەردە ئاشتاقچۇ قىلىدۇ. شۇ قاتاردا ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ ئەنھۇ تۇتۇپ ئۇ يەردە دارغا ئاسىدۇ. مۇشۇ ئىشنى شۇ دەۋاتىدۇ ئەمدى. مۇشۇنداق بىر ئۇرۇش شۇ بولغان. شۇ بىلەن دېيىلدى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، جەزمەن ئادەملەر بولغۇچىدۇر، ئۇلارنىڭكى ئوتتۇرىسىدا ئۇرۇش بولغۇچىدۇر. جەزمەن ئۇرۇش بولىدۇ، بۇنىڭ يوق، كۆردۈم مانا ما تەرەپتىن ھازىر. ھەججاج يۈسۈپ سەقەفى دېگەن بۇ زالىم، ما يەردە ھازىر شىمال تەرەپتىن، مانا مۇشۇنداق ئىراق تەرەپتىن ئەسكەرلەرنى ئەكىپ ھازىر تىكلەپ تۇرۇۋاتىدۇ. ئابدۇللا ئىبن زۇبەير ئۆزىنىڭكى ئەسكەرلىرى بىلەن بۇ يەردە مۇداپىئە قىلىپ، مۇنداق شۇ ئىككى تەرەپ تۇرۇۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئۇرۇش جەزمەنچۇ بولىدىكەن، دېدى. ۋە جەزمەن بىز قورقىمىز، بىز شۇكى توسقايلار، ئۇلار سېنى توسقاي. سېنى مۇشۇ ھەج قىلىمەن دەپ مېڭىپ، ئاندىن كېيىن يولدا توختاپ قېلىپ، مۇشۇ ئىشنىچۇ بىز قورقىمىز سەندىن، دەپتۇ. دېگەندىن كېيىن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، مانا لەقەد كانە لەكۇم فى رەسۇلىللاھى ئۇسۋەتۇن ھەسەنەتۇن دېگەن ئايەتنى ئوقۇپ، بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىزەن. بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنداق بولسا قىلىمەن، قانداقكى قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىلغان ئىشنىچۇ مەنچۇ قىلىمەن. جەزمەن مەن گۇۋاھلىق قىلىمەن، گۇۋاھ قىلىمەن سېنى شۇنىكى جەزمەن. جەزمەن ئىجاب قىلدىم مەن ئۆمرىنى. مەن ئۆمرە قىلىمەن دەپ ئىجاب قىلىمەن دېدى. ئاندىن كېيىن چىقتى. ئابدۇللا ئىبن ئۆمەر ھەتتاكى ۋاقتىكى بولۇۋىدى ئابدۇللا، مەن بەيدا دېگەن جاينىڭكى ھەرەمگە يېقىن بىر جاي باركەن، شۇ جاينىڭكى زاھىرى، يەنى كۆرۈنۈشى شۇ يەرگە شۇنداق ئاشاگىچۇ كىرىپ ئاشتا، ئاشا كىرىپ ئاشتا بولۇۋىدى، دېدى. ما شەئنۇل ھەججى ۋەل ئۇمرەتى ئىللا ۋاھىد. نېمە ھەج بىلەن ئۆمرىنىڭكى ئىشىچۇ؟ نېمە؟ ئۇنىڭكى ئىشى نېمە؟ پەقەت بىر. يەنى ھەج بىلەن ئۆمرە ئىككىسىچۇ بىر. ھەر ئىككىسىگە مەن مۇشۇنداق نېمە قىلدىم؟ ئۆمرىچۇ باغلىدىم. يەنى گۇۋاھلىق قىلىمەن، شۇنىكى جەزمەن مەن. جەزمەن ئىجاب قىلدىم مەن ھەجنى، ئۆمرىم بىلەن بىللە ھەجنى. مەن قىلماقچى بولغان ئۆمرىنىڭكى ئۆزىگە بىر ئىككىسىگە ئېھرام باغلاپ، يەنى ھەج قىلغانچۇ قىلدىم. ۋە ھايداپ ئېلىپ ماڭدىم مەن، قۇربانلىق قىلىدىغان ھايۋاننىكى ئۇنى سېتىۋالغان، ۋە ئېلىپ ماڭدى، ھايداپ ئېلىپ ماڭدى، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قۇربانلىق قىلغان ھايۋاننىكى ئۇنى قۇدەيد دېگەن يەردە سېتىۋالغان، مانا ھايۋاننىكى ئۆزىنى بىللىچۇ ئېلىپ ماڭدى. ۋە زىيادە قىلمىدى، ئابدۇللا ئىبن ئۆمەر بۇنىڭغا ھېچقانداق بىر نەرسە نېمە قىلمىدى، زىيادىچۇ قىلمىدى. يەنى ھەج قىران كىرىپ، ھەج قىران شۇ بىر نەرسە سېتىۋالدى، ئۇنىڭدىن باشقا ئىشنىچۇ قىلماپتۇ. باشقا ئىشنىچۇ قىلماپتۇ. پەس شۇنىڭ بىلەن مانا بوغۇزلىمىدى. ئابدۇللا ئىبن ئۆمەر ۋە ھالال بولمىدى. مانا بۇ ھېلىقى ئابدۇللا ئىبن ئۆمەر ھېچقانداق بىر شەيئىدىكى ئۇنىڭدىن نېمە بولغان، مانا ھارام بولغان بۇنداق بىر شەيئىدىن ھالالچۇ بولمىدى. ۋە بېشىنىمۇ چۈشۈرمىدى. يەنى ھەج قىلىۋاتقان ئادەم ئۇ يەردە ھېچقانداق بىر ئىشنى قىلمايلا، شۇڭا بىر تاۋاپ قىلىپلا، ئاندىن كېيىن بېشىنىمۇ چۈشۈرمەيدۇ، قۇربانلىقىمۇ بوغۇزلىمايدۇ. ۋەيلا بېشى چېچىنى قىسقارتىپمۇ قىلمىدى. ھەتتا ۋاقتىكى بولۇۋىدى، نەھر كۈنى بولۇۋىدى. ئۇنىڭدىكى بۇ ئادەم مانا بوغۇزلىدى ۋە بېشىنىچۇ چۈشۈردى. يەنى ھەج قىلىۋاتقانچۇ شۇ. ۋە كۆردى ئابدۇللا ئىبن ئۆمەر، شۇنى كۆردىكى، جەزمەن تۈگەتتى ھەج ۋە ئۆمرىنىڭكى تاۋاپىنى، ئۆزىنىڭكى ئەۋۋەلقى تاۋاپى بىلەن نېمە قىلدى؟ تۈگەتتى. دەيدۇ ئەمدى. ئەمدى ھەج، ھېلىقى ھەجنىكى ۋە ئۆمرىنىڭكى تاۋاپىنى ئۆزىنىڭكى ئەۋۋەلقى تاۋاپ. يەنى ئەۋۋەلقى تاۋاپ دېگەن كىرگەن ۋاقتى ئۆزىدە قىلغان بىر تاۋاپ بار. بۇ تاۋاپ، تاۋاپى قۇدۇم. مانا مۇشۇ تاۋاپ بىلەن ھەجنىكى نېمىسىنى ئاشۇنداق قىلدىكى باشقىدىن، يەنى ئۆمرە قىلىمەن ۋە ھاكازا قىلىمەنچۇ دېمىدى. دېدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، شۇنىڭغا ئوخشاش قىلغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا مۇشتاقچۇ قىلغان ئىدى. مەن قىلغاندەكچۇ قىلغان. قىلغان بولغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن، مانا ھەج ۋە ئۆمرىگە ھەر ئىككىلىسىگە ئېھرام باغلاپ، ھەج قىران قىلماقچى بولغان ئادەمنىڭكى، بۇ يەردە ئىككى تاۋاپ، ئىككى، مانا نېمە قىلىشنىڭكى، سەي قىلىشنىڭ ھاجىتى يوق. ئۇنى پەقەتلا بىر قاتار قىلسىچۇ، ئۇ نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ. دەپ، مانا مۇشتاق نېمە قىلدى بۇ يەردە؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي، شۇنىڭدەك ئىمام شافىي، ئىمام ئەھمەد ئىبن ھەنبەل قاتارلىق مۇشۇنداق ئالىملارنىڭكى كۆز قارىشىچە، مانا ھەج قىرانغا قىلىنغان پائالىيەتنىڭ ئۆزى شۇ ھەجنىڭكى ئۆزى بىلەن تاۋاپ قۇدۇم بىلەن مانا ئۆمرىنىڭكى تاۋاپى سەيسى ئوخشاش. بۇنى ئىككى قاتار قىلىشنىڭ ھاجىتى يوق دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بىز ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە بىز نېمە دەيمىز؟ ھەج قىران قىلغان ئادەم مانا ھەجنىڭكى پائالىيىتى ئايرىم قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئادەم مانا ھەج قىراندىكى، ھەج قىراندىكى مانا تاۋاپ قۇدۇم دېگەن تاۋاپ ۋە سەينىچۇ ئايرىمچۇ قىلىدۇ. قىلغاندىكى بۇ ئادەم ئۇ يەردە مانا بېشىنى چۈشۈرمەي، ئۇنىڭكى شۇ ئېھرام بىلەن ساقلاپ تۇرۇپ، 13 كۈنى نېمە قىلىدۇ؟ چىقىدۇ، قىلىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغىچۇ دەيمىز. مانا بۇ توغرۇلۇقمۇ يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى باشقا نېمىلىرى بار، بۇ يەردە ھەدىسلىرىچۇ بار ئەمدى. بۇنىڭغا بىر قانچە مانا ھەدىسلەرچۇ بار ئەمدى. ئەمدى بۇ يەردە بىز ئەمدى ئوقۇپ كەتكەن بىلەن، ئايەردە، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا باشتا ھېلىقى ئۆمرىگە ئېھرام باغلاپ، ئۇنىڭدىن كېيىن بۇ نېمە ئىش، بۇ ئىككىسى ئىش بىر تۇرسا دەپ، ئاندىن كېيىن ئۆمرىنىڭكى ئىبادىتىنىڭ ئىچىگە ھەجنى كىرگۈزۈپ، ھەج قىران قىلغان. مۇشۇنداق نېمىسى بار، ھەدىسچۇ بار. يەنە يۇقىرىدا ئوقۇدۇق. بۇ يەردە بىر تاۋاپ قىلدى دېگەننىڭ ئۆزىدىن، مانا بۇ يەردە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ جەزمەن تاۋاپ قىلدى، بىر دانە نېمە قىلدى، بۇ يەردە تاۋاپچۇ قىلدى دېگەن گەپ بار. مۇشۇ يەردە بىر دانە تاۋاپ قىلدى دېگەن گەپنىڭ ئۆزىدە ھەر بىرىگە، مانا ئۆمرىگە ۋە ھەجگە ھەر ئىككىسى ئايرىم، بىردىن بىردىن قىلدى دەيدىغانلىق ئېھتىمالىمۇچۇ بار. ئاندا ئۇنى بۇ ئېھتىمالغا ئاساسەن، باشقا ھەدىسكە ئاساسەن، بىز ھەنىپىي مەزھەپتىكىلەرنىڭ ئۆزى، تاۋاپنىڭكى، ئۆزىنى ئىككى. چۈنكى ئۆمرە دېگەن گەپنىڭ ئۆزى ئاغزى دەپ قويۇش بىلەن ئىككىسى بىر كېلىدىغان ئىش يوق. ئۇنداق ئۆزىدە ئۆمرە دېگەن گەپ ئايرىم بىر ئىبادەت، ھەج دېگەن ئايرىم بىر ئىبادەت، ئۇنى ئايرىم-ئايرىم قىلىشچۇ قىلىش كېرەك دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەپچۇ مۇشۇنداق دەيمىز ئەمدى. بابۇ تاۋافى ئەلا ۋۇدۇئىن. بۇ تاۋاپ قىلىشتىكى بابىدۇر، تاھارەتنىڭ ئۈستىدە. يەنى تاھارەت بولۇپ، تاھارەت بىلەن تاۋاپ قىلىشنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ يەنى بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى تاۋاپنىڭكى ئۆزىنى تاھارەت بىلەن قىلىشچۇ كېرەك. بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى بۇ شەرت دېگەنلىرىچۇ بار. بەزىلەر نېمە؟ سۈننەت، بەزىلەرلىرى ۋاجىپ. ئەمدى چوڭ تاھارەتسىز قىلىپ قويۇش قەتئىي بولمايدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئەمدى كىچىك تاھارەت يوق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ تاۋاپ قىلىشنىڭ ئۆزى بەزىلەر ۋاجىپ. ئەگەر ئاشتاق بولۇپ قالغان بولسا، قان قىلىش كېرەك. بەزىلەر سۈننەت. يەنى تاۋاپنىڭكى ئۆزى تاھارەت بىلەن قىلىشنىڭ ئۆزى ئەۋزەل. ئەمما، ناھايىتى ياخشى سۈننەت ئىش. ئەگەر ئۇنداق قىلالماي قىلىپ قالغان بولسا، مەسىلەن، تاۋاپ قىلىش جەريانىدا مۇشۇنداق تەرەت قىلسا بولۇپ قالغان بولسا، ئۇ تاۋاپچۇ بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، بۇنىڭغا قارايدۇ ئەمدى. شۇڭا ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە بۇ تاۋاپنىڭكى ئۆزىگە، بۇ ھېلىقى تاھارەت يوق ھالەتتە قىلسىمۇ ئۇ دۇرۇس. مانا ئۇنىڭدىن باشقا، مانا ھېلىقى ئۆلىمالىرىمىز بۇ قىلمىسىچۇ بولمايدۇ تاھارەت بىلەن دەپ قارايدۇ. چۈنكى قۇرئانى كەرىمدە ۋەل يەتتەۋۋەفۇ بىل بەيتىل ئەتىق دېگەن، مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزى مۇتلەق. مۇتلەق بولغاندىكىن بۇ يەردە بەيت ئەتىقنىكى، يەنى كەبىنى تاۋاپ قىلىڭلار دېگەن ئايەت بار. كەبىنى تاۋاپ قىلىڭلار دېگەن ئايەت بولغاندىكىن بۇ ئايەتكە ئاساسەن بۇ يەردە تاھارەت بىلەن كەبىنى تاۋاپ قىلىڭ دېگەن گەپ يوق. دېگەن گەپ يوق بولغاندىكىن بۇ نېمە بىلەن، شۇڭا تاھارەت بىلەن تاۋاپ قىلىشنىڭكى ئۆزى شەرت ئەمەس دەيمىز بىز. نېمە ئۇ سۈننەت، ناھايىتى نېمە ئۇ ياخشى ئىش دەپ ئاشتاقچۇ دەيمىز. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەھمەد ئىبن ئىسا، دېدى ئەھمەد، ھەدىس بايان قىلسا ئىبن ۋەھب، دېدى ئىبن ۋەھب، خەۋەر بەردى ماڭا ئەمر ئىبن ھارىس، بۇ ئادەم بولسا مۇھەممەد ئىبن ئابدۇراھمان ئىبن نەۋفەلدىن قۇرەيشى. شۇنداق دەپكى جەزمەن بۇ مۇھەممەد مېنى سورىدى ئۇرۋەت ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن دېدى. يەنى تەرەتسىز تاۋاپ قىلساق بولامدۇ، بولمامدۇ دەپ. دېگەندىن كېيىن دېدى بۇ ئۇرۋە، جەزمەن ھەج قىلغان ئىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەج قىلغان ئىدى. ئەمدى ئۇرۋە رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرمىگەن. بۇ يەردە ھەج قىلغان ئىدى دەپلا ئاندىن كېيىن، ما گەپنى دەيدىكىن، خەۋەر بەردى ماڭا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، پەيغەمبەر ھەج قىلدى دەپ، ھەج قىلدى دەپ، ئاندىن كېيىن ئائىشەمنىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام تاۋاپنى قانداق قىلغانلىقىنى دېدى. نېمە دېدى؟ مانا ئائىشە ماڭا خەۋەر بەردىكى، شۇنداق دەپتىكى، بىر نەرسىنىڭ بىرىنچىسىكى باشلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ نەرسىنى مانا مەككىگە كەلگەن ۋاقتىدا شۇكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەت ئالدى. مەككىگە كەلگەن بىرىنچى قېتىم تەرەت ئەپتىكەن. ئاندىن كېيىن بەيتۇللانى تاۋاپ قىلغانتى. ئاندىن كېيىن ئۇندىكى بۇندىچە نېمە بولمىغان، ئۆمرە دېگەن بىر گەپچۇ بولمىغانتى. يەنى ئۆمرە دېگەن بىر گەپنى ئۇ يەردە شۇ قىلماپتىكەن. يەنى ئۆمرە ئىشىنى بۇ يەردە يوقكەن. يەنى ئۆمرە بولماپتىكەن دېگىنى، يەنى ئۆمرە ھەج قىران قىلىپ، ئۇ يەردە ئۇ يەردە ھەج تەمەتتۇ قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەردە ئۆمرىنىڭكى پائالىيىتىنى ئۇ يەردە ئېھرامدىن چىقىپ، ئۇنداق بىر ئىشنى شۇ قىلمىغانتى. ئاندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ھەج قىلغان ئىدى. بولدى. بىر شەينىڭ بېشىكى، بىرىنچىسىكى باشلىدى ئۇنى، مانا بەيتۇللانى تاۋاپ قىلىش بۇ شۇ باشلاندى، باشلىدى. ئاندىن كېيىن ئۆمرە دېگەن ئىش شۇ بولمىغان بۇ زاتنىڭكى ئۆزىمۇ. مانا بۇ يەردە ھېلىقى ھەج تەمەتتۇ قىلماپتىكەن. ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنىڭغا ئوخشاش شۇ قىلدى. ئۇنىڭدىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا، ھەج قىلدى. شۇڭا كۆردۈم مەن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر شەينىڭ بېشىكى ئۇنى بىرىنچى قېتىمكى ئۇنى باشلىغان شەي بەيتۇللانى تاۋاپ قىلىش. ئاندىن كېيىن ئۆمرە دېگەن نەرسە شۇ بولۇپ باقمىغان، يەنى ئۆمرە قىلماپتىكەن ھەج تەمەتتۇ. ئاندىن كېيىن مۇئاۋىيە ۋە ئابدۇللا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇلار بۇلارمۇ ئۆمرە، شۇ قىپتىكەن، ئۆرۋىنىڭ سۆزى بۇ. ئاندىن كېيىن ھەج قىلدىم مەن، مېنىڭ ئاتام زۇبەير ئىبنى ئاۋۋام دېگەن ئادەم بىلەن مەن نېمە قىلدىم؟ مەن ھەج قىلدىم. شۇنداق بولدى، بىر نەرسىنىڭ بېشىكى، ئۇ نەرسىنى مېنىڭ ئاتام باشلىغان نەرسىنىڭ بىرىنچىسى بەيتۇللا تاۋاپ قىلىش بولدى. ئاندىن كېيىن ئۆمرىچۇ بولۇپ باقمىدى. ئاندىن كېيىن مۇھاجىرلارنى، ئەنسارلارنى شۇنىڭغا ئوخشاش قىلىدىغانلىقى ئۈچۈن كۆردۈم. ئاندىن كېيىن بولمىدى، بۇنىڭكىمۇ بۇ ھەج تەمەتتۇ دېگەن بىر ئىشنىچۇ قىلماپتىكەن. ئاندىن كېيىن بىر نېمەسىنىڭ ئاخىرىكى كۆردۈم مەن قىلدى شۇ ئىشنى ئىبن ئۆمەر. بۇنى نېمە قىلدىم؟ بۇنى كۆردۈمكى، مانا بۇزمىدى. بۇ ھەجنى ئۆمرە قىلىپچۇ بۇزمىدى. بۇنداق ئىشنىچۇ قىلمىدى. يەنى قىلغان ھەجنىكى ئۆزىنى، مەسىلەن، ھەج ئىفراد مۇنداق قىلماقچى بولغان بولسا، بۇنى مەن ھەج قىرانغا ئۆزگەرتىمەن دەپ ئۇنداقچۇ ئىشنىچۇ قىلمىغان. بۇ ئىشنىچۇ قىلمىغان. مانا ما ئىبن ئۆمەر ئۇلارنىڭ قېشىدا بار. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئۇلاردا تېخى بار. ئۇنداق بولغاندىن كېيىن، فلا يسألونه. پەئەلا دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن، ئايا، سوراپ باقمامسىز سىلەر ئۇ نېمىدىن؟ ئابدۇللا ئىبن ئۆمەردىن سوراپ باقمامسىلەر؟ مەندىن سوراپ، ئۇ نېمە قىلغاندىن كۆرە، شۇ ئادەمدىن سورىمامسىلەر بۇ ئىشنى؟ ۋەينا، مانا، ۋەينا ھېچقانداق بىر كىشى، ئانداق بىر كىشى ئۆتۈپ كەتتى. ئۆتۈپ كەتكەن كىشىلەرنىڭكى ئۆزى، يەنى سەلەپلەر، مانا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنداق بىر ئىشنى بۇزۇپ، مانا ئۆمرىنى ھەجگە بۇزۇپ ياكى ئۇنى ئۇنداق قىلغان ئىشىنىچۇ قىلىپ باقمىدى. ولا أحد ممن مضى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە ئۆمرەتۇنغا نېمە ئەتىپ بولغان بولىدۇ. يەنى ئۆمرەتەنگە ئەتىپ بولغان. ئۇنداق بولغاندىن كېيىن، ۋەيلى بۇزۇپ باقمىدى بۇ ھەجنىڭكى ئۆزىنى ئۆمرىگە، يا ئۆمرىنى ھەجگە. بۇنداق قىلىدىغان ئىشنىڭ ئۆزىنى بۇرۇنقى سەلەپلەرنىڭ ئۆزى بۇ ئۆتۈپ كەتكەن ئىشلارنىچۇ قىلغانچۇ بولمىدى. مانا بولمىغان ئىدى بۇ سەلەپتە. باشلايدۇ ھېچقانداق بىر شەيئىنى. باشلايدىغان بولمىدى. ھەتتاكى قويدىلار ئۇلار ئۆزىنىڭ قەدەملىرىنى مانا تاۋاپ قىلىشتىن بەيتۇللاغا. مانا بەيتۇللاغا تاۋاپ قىلىشنى دىن ئىبارەت بولغان قەدىمىنى قويىدىغان بىر ئىشتىن باشقا ئىشنىچۇ قىلىپ باقمىدى. كېپىل قىلىدىغان ئىش بۇلارنىڭ نېمە بولدى؟ مانا مۇشۇنداق، تاۋاپ قىلىشچۇ بولدى. ئاندىن كېيىن بۇلار ھالال بولمىدى. يەنى تاۋاپ، ئۇ بىر ئىشنى قىلىپ بولۇپ، ئاندىن كېيىن ئېھرامدىن چىقىپ، بۇنداق بىر ئىشنىچۇ قىلىپ باقمىدى. ۋە جەزمەن كۆردۈم مەن، مېنىڭكى ئاپام، يەنى ئەسما ۋە مېنىڭكى خالەم، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، ئۇ بىر زاماندىكى كەلدىلەر بۇ ئىككىيلەن، مەن باشلىمايدۇ، ھېچقانداق بىر شەيئىنىڭكى بىرىنچى بولۇپ، بەيتتىنكى تاۋاپ قىلىدۇ ئۇ ئىككىيلەن شۇ بەيتنى. بەيتنى تاۋاپ قىلىدىغان، ئاشۇ ھېچقانداق بىر شەيئىنى باشلايدىغان، مۇشۇ تاۋاپ قىلىدىغان ئىشتىن باشقا ھېچقانداق بىر شەيئىنى بىرىنچى بولۇپ باشلىغان ئىشنىچۇ كۆرمىدىم. ئاندىن كېيىن بۇ ئىككىيلەن بۇ يەردە نېمە بولمايتتى، ھالال بولمايتتى. يەنى بۇ يەردە ھەج تەمەتتۇ دېگەن ئىشنىچۇ قىلماي، ھەج قىران قىلىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ بىلەن ئاندىن كېيىن نېمە قىلدى؟ ئەڭ ئاخىرقى 10-كۈننىڭ ئۆزىدە ئېھرامدىن چىقتى، دەپ، مانا ئۇرۋەت زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ نېمە قىلدى، دېدى. دېگەندىن كېيىن، باشتىكىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرىنچى قىلىپ ئائىشەمنىڭكى دېگەن ئايەتكە ئاساسەن تەرەت ئالدى، ئۇنى تاۋاپ قىلدى. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنىڭدەك، بۇ يەر بىرىنچى بولۇپ باشلايدىغان ئىشنى تاۋاپ بىلەن باشلىدى. بۇ يەر تارەت يوق. ئەمدى تارەت يوق بولغاندىن كېيىن، دېمەك، يۇقىرى ئانىڭ مۇناسىپ بولغاندىن كېيىن، ئەبۇ بەكرىمۇ تارەت بولغان ھالەتتە نېمە قىلغان؟ تەرەتچۇ قىلغان. تەرەت قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۆمەر، ئۇنىڭدىن كېيىن ئوسمان، ئۇنىڭدىن كېيىن قالغان ساھابىلەر، مۇھاجىرلارمۇ بۇ يەردە بىرىنچى قېتىم تاۋاپ قىلدى دېگەن گەپ، تاۋاپنىڭ ئۆزىدە ئانىغا ئەتىپ قىلىپ مۇنداق بىر دېگەندىكى شۇ گەپنىڭكى سايىسىدا، يەنى تەرەت بىلەن مۇشۇنداق نېمە قىلغانتى، تاۋاپ قىلغانتى دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ. ئەمدى بۇ يەردە قۇرئانى كەرىمدىكى «ۋەليەتتەۋەفۇ بىل بەيتىل ئەتىق» دېگەن ئايەتنىڭكى ئۆزى بۇ يەردە مۇجمەل دەيدۇ. مۇجمەل دېگەندىن كېيىن، شۇڭا بۇ مۇجمەلنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەيتۇللانى تاۋاپ قىلىش دېگەن مۇشۇ ئايەتتە بار. بولغاندىكى بۇنى مۇجمەل بولغاندىكى ئۆزىنىڭ قىلىقى ئارقىلىق، يەنى بەيتۇللانى تاۋاپ قىلىڭلار دېگەن گەپنى ئۆزى تارەت ئېلىپ تاۋاپ قىلىڭلار دېگەن گەپچۇ بولىدۇ. بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى قىلىقى ئارقىلىق بۇنى بايان قىلىپ بەردى. بايان قىلىپ بەرگەندىكى تاۋاپ قىلغان ۋاقتى ئۆزىدە مانا مۇشۇ تارەت بىلەن قىلىش نېمە ۋاجىپ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بىز نېمە دەيمىز ئۇنىڭغا؟ بۇ ۋاجىپ ئەمەس، سۈننەت دەپچۇ قارايمىز. ۋە جەزمەن خەۋەر بەردى ماڭا مېنىڭكى ئاپام، يەنى ئەسما ئۇرۋا دەيدۇ. مانا جەزمەن بۇ ئاپام ئېھرام باغلىدى، ئۇ ئاپام ۋە ئۇ ئاپامنىڭكى سىڭلىسى بولغان مانا كىم؟ ئائىشە. ۋە زۇبەير ئىبن ئاۋۋام پالانى پالانى ئۆمرىگە ئېھرامچۇ باغلىدى. ئېھرام باغلاپ، مۇشۇنداق قىلغاندىن كېيىن ئۇ ۋاقىتتاكى سىلىۋىدىلەر ئۇلار رۇكۇننى. يەنى ھەجرى ئەسۋەدنى تاۋاپ قىلىپ، ئاخىرى تۈگىتىپ، مۇشۇنداق سىلىۋىدى. شۇڭا بىلەن بۇلار ئېھرامدىنچۇ چىققانتى. يەنى ھالال بولغانتى دەپتۇ مانىڭدا. ئەمدى بۇ يەردە ئېھرامدىن چىقىش، يەنى ئۆمرە ئىبادىتى چىقىش دېگەن گەپ. ئۆمرە ئىبادىتى چىققاندىكى بىر ئادەمنىڭ ئۆزى ئۆمرىنىڭكى رۇكنى تۆت. ئۇ تۆتنى قىلمىسىچۇ بولمايدۇ. ما گەپنىڭكى ئۆزىدە رۇكۇننى مۇشۇنداق سىلىۋىدى، ئۇنىڭدىن كېيىن ساپا مەرۋىنىڭكى ئارىلىقىنى سەي قىلىۋىدى. قىلىپ ئۇنىڭدىن كېيىن بېشىنى يا چۈشۈردى ياكى قىسقارتتى. شۇنىڭ بىلەن ئېھرامدىن بۇنى نېمە قىلدى؟ بۇلار چىقتى. يەنى ئايال كىشى بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى پالان-پالان ئەرلەرمۇ بار. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن شۇ ئۆمرە پائالىيەتلەرنى قىلىپ، بۇ يەردە ئېھرامدىن چىقتى دەپ نېمە قىلىمىز؟ بۇ يەردە تەقدىرچۇ قىلىمىز. بۇنىڭكى تەقدىرچۇ مۇشۇنداق بولىدۇ. يەنى دېمەك، تاھارەتنىڭكى ئۆزىنى نېمە، ئۆمرە تاۋاپنىڭ ئۆزى تاھارەت بىلەنچۇ قىلىشى كېرەككەن دېگەن گەپ بۇ يەردە نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. بابۇ ۋۇجۇبى سافا ۋەل مەرۋەتى ۋە جۇئىلە مىن شائىرىللا. بۇ ساپا ۋە مەرۋىنىڭكى ۋاجىپ بولۇشىنىڭ بابىدۇر. ئەمدى بۇ يەردە ۋاجىپ بولۇش دېگەن گەپ ساپا ۋە مەرۋىنىڭكى ئۆزى ۋاجىپ بولمايدۇ. ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقى سەي قىلىش ۋاجىپ. بۇ يەردە مۇزاپ نېمە؟ ئۇ مەھزۇپ. ئۇنداق بولغاندىكىن ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىدا مانا سەي قىلىشنىڭكى ۋۇجۇب ئىكەنلىكىنىڭ بابىدۇر. زادى، مانا ھەج بىلەن ئۆمرىنىڭكى ئىبادىتى قاتارىدا مەرۋە ۋە ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىق سەي قىلىش بار. مانا بۇ مەرۋە دېگەن بىر تاش، ساپا دېگەن نېمە؟ ئۇ بىر تاش. ئۇنداق بولغاندىكىن تاش دېگەن يوغان شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ھازىر بىنانىڭ ئىچىگە كىرىپ، ئەمدى بىر كىچىككىنە دۆڭدەك كۆرۈنۈپ قالغان بىلەن، ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يوغان بىر تاغتى. مانا ھەرەمدە مۇنداق كۆرۈنۈپ تۇرىدىغان. كۆرۈنۈپ تۇرغان تاغ بولۇپ، بۇنىڭكى ئىسمى نېمە دەيتتى؟ ئۇ چاغدا ساپا دەيتتى. ساپا دېگەنكى ساپ، پاكىز، تاش، پارقىراپ تۇرىدىغان دېگەن گەپ. مەرۋە دېگەن سىلىق تاش دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا يەتتە قاتار مېڭىشنىڭ ئۆزى نېمە؟ بىل ئىتتىپاق، ھەجنىڭكى ۋە ئۆمرىنىڭكى ۋاجىپ ئىكەنلىكىچۇ بۇنىڭ ئىتتىپاق. ھېچقانداق بىر نېمىچۇ يوق. ۋە قىلىندى، ساپا بىلەن مەرۋىنىڭكى ئوتتۇرىسىدا مېڭىشنىڭكى ئۆزىنى شائىرىللاردىن قىلدى. يەنى نېمىنى قىلدى؟ ئاللانىڭكى شائىرلىرىدىنچۇ قىلدى. يەنى ئاللانىڭكى شائىرلىرىدىن قىلدى دېگەن گەپ، ئاللاغا ئىبادەت قىلىدىغان، ئاللاغا مەنسۇپ بولغان قىلىقلاردىنچۇ قىلىندى. يەنى بىر ئادەم ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىدا شۇنداق ماڭغاندىكى كۆرسەكلا، ھە، ما ئادەم ئاللاغا مەنسۇپ بولغان، ئاللاغا خاس بولغان بىر ئىشنىچۇ قىلىۋېتىپتۇ دېگەن مۇشۇنچە بىلىمىز. ئۇنداق بولغاندىكىن ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىدا مۇشۇنداق مېڭىشنىڭ ئۆزىمۇچۇ مۇشۇنىڭدىن ئىبارەت. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭدىن ئىبارەت بولغاندىكىن بۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ ۋاجىپچۇ بولغان بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى شائىر. شائىر دېگەن نېمە؟ ئەشئەرە يۇشئىرۇدىن چىققان بىر ئالامەت. يەنى بىر ئادەم ھەج قىران ياكى ھەج تەمەتتۇ قىلماقچى بولغان بولسا، بۇ ئادەم ئۆزىنىڭكى چىققان يېرىدىن ياكى يولدىن بۇ يەردە قۇربانلىق قىلىدىغان ھايۋاننى سېتىۋالىدۇ. سېتىۋالغاندىكى بۇ ئادەم بۇ ھايۋانغا بىر بەلگە قويىدۇ. بەلگە قويۇپ، يا بىر نەرسىنى تۆگە بولمىسا كىشىلەر قان چىقىرىپ قويدى ئەمدى. بۇ دۇرۇس ئەمەس دەيدۇ كېيىنكى ۋاقىتنىڭ ئۆزىدە. ئۇنى ياكى بولمايدۇ، ئۇنىڭكى بوينىغا ياكى بىر يېرىگە بىر ئاغامچىدەك يا بىر نەرسە مۇنداق ئېسىپ قويىدىغان گەپ. ئېسىپ قويغاندىن كېيىن ئۇ چاغنىڭ بۇ يولدا كۆرگەن ئادەمنىڭ ئۆزى ھېچقانداق ئادەم بۇنى چېقىلمايدۇ. چېقىلماي، ھە، بۇ ئادەملەرنىڭ ئۆزى بۇنى مۇشۇ ھەرەمگە، مانا ئۆمرە قىل، مانا ھەج، قىران ياكى تەمەتتۇ قىلىپ ئاشۇ بوغۇزاغا ھايۋانكەن دەپ، مانا بۇ ئادەملەر ئاشۇ ھايۋاننىڭ ئۆزىنى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، ئاشۇ مۇشرىك ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ شۇنداق قىلىدىغان ئادەت باركەن. بۇ ھېچقانداق بىر ئادەم چېقىلمايدىكەن، كاپىر بولسىمۇ. بۇلار بۇنداق ھەرگىز قىلمايدىكەن، ھۆرمەتنىڭ يۈزىدىن. ھە، بۇنى نېمە دەيدۇ؟ شائار، شىئار دەيدۇ. ئۇنىڭكى جەمئىيسى شەئىرەتۇن شائائىر دەيدىغان گەپ. بۇ ئالامەت دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئىسلام دىنىمىزنىڭكى، يەنى ئاللا تائالانىڭكى ئالامەتلىرى دېگەن گەپ. مانا بۇنداقلا قارىساق، ئاللانىڭكى يا ئىسلام دىنىغا مەنسۇپ بىر قىلىق دېگەنلىكىنى بىلدۈرگەن بولسا، بۇ نېمە بولغان بولىدۇ؟ شائىر بولىدۇ. قانداق مەسىلەن، مانا ساپا مەرۋىنىڭ ئارىلىقىدا مېڭىش، شۇنىڭدەك كەبە، كەبىنىڭ ئەتراپىدا تاۋاپ قىلىش، مانا، بۇ ھېلىقى ئەرىپات، مۇزدەلىپە، مىنا، ئۇ يەردە شەيتانغا تاش ئېتىش ۋە شەيتانغا ئۈچ كۈننىڭكى ئۆزى تۆت كۈن دەيدۇ. مانا مۇشۇ كۈننىڭ ئۆزى شەيتانغا تاش ئېتىشنىڭكى ئۆزى بۇ ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى، شوئارلىرى. بۇ ئىسلام دىنىغا مەنسۇپ بولمىغان ئادەم بۇنى قىلمايدۇ. ھە، بۇ نېمە قىلىپ شەيتانغا دەيدۇ، مۇنداق مازاق قىلىپ. بۇ، ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا، ئىسلام دىنىمىزدىكى ئەھلى ئىلمى، ھەقىقىي تەقۋا، مۇتتەقى بولغان، شۇنىڭدەك مانا ھىجاب بىلەن ئورالغان، مانا ئاياللارنىڭكى ئۆزىمۇ ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى؟ شوئارى. شۇنىڭدەك ئەرەبچە خەت. ئەرەبچە خەتنىڭ ئومۇمىسى، مانا، ئۇ ئەرەبچە خەتنىڭكى ھەممىسى بۇنىڭ ئىچىدە، ئەرەبلەرنىڭ ئىچىدە ھەم مۇسۇلمان بولغىنى بار، ھەم كاپىر، خىرىستىيان، يەھۇدىي بولغىنى بار. بۇ يەردە پەقەت ئەرەبچە تىلنىڭكى مۇشۇ مۇسۇلمان تەرىپىدىن ئىشلىتىۋاتقان قۇرئاننىڭكى ھەرپلىرى ۋە ھەدىسكە مەنسۇپ بولغان، شۇنى قارىتىدىغان نېمىلەر بولىدۇ؟ ھەرپلەر بولغان بولىدۇ. مانا بۇ نېمە؟ ئىسلام دىنىنىڭ شوئارلىرى. شۇنىڭدەك مەسچىت. مانا ئەڭ مۇھىم بولغىنى. مانا مەسچىت ئىسلام دىنىنىڭ شوئارى بولغان بولىدۇ. مانا مۇشۇ ئاللاغا مەنسۇپ بولغان، ئاللا ئۈچۈن قىلىدىغان مانا نېمىلەر، ئىشلارنىڭ ئۆزى بۇ شوئار دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئەبۇل يامان. دېدى ئەبۇل يامان، خەۋەر بەردى بىزگە شۇئەيب، شۇئەيب بولسا زۆھرىدىن. دېدى زۆھرى، دېدى ئۇرۋە. سورىدىم مەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. سوراپ دېدىمكى ئائىشەمگە، خەۋەر بېرىڭ سەن، خەۋەر بېرىڭ. ئاللا تائالانىڭكى، ئىننە سەفا ۋەل مەرۋەتە مىن شائائىرىللا. فەمەن ھەججەل بەيتە ئەۋ ئىئتەمەرە فەلا جۇناھە ئەلەيھى ئەن يەتتەۋۋەفە بىھىما دېگەن ئايەتنىڭكى مەزمۇنىنى ماڭا خەۋەر بېرىڭ. دەپ ما ئايەتنى مانداق چۈشىنىپ كەپتۇ. ما ئۇرۋە. نېمە دەپتۇ بۇنىڭ دېگىنى؟ ما ئايەتتە جەزمەن ساپا تېغى بىلەن مەرۋە تېغى ئاللانى بىلدۈرىدىغان، يەنى ئاللاغا مەنسۇپ بولغان بىر نېمە ئۇ؟ بىر ئىبادەت. شوئار. يەنى شۇ ئىككىسىنى ئالدى ماڭغاندىن كېيىن، ئۇ چاغىمىزدا بۇ ئادەم مۇسۇلمانكەن دېگەننى بىلدۈرىدۇ. ئاللا دەيدىغان ئادەمكەن دەپ. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا. بىر ئادەمكى بەيتۇللانى ھەج قىلسا ياكى ئۆمرە قىلماقچى بولغان بولسا، شۇ ئادەمنىڭكى ئۈستىگە مېنىڭ ھېچقانداق گۇناھ يوق، شۇكى تاۋاپ قىلغاي بۇ ئىككىسىنى. تاۋاپ قىلسا ھېچقانداق چاتاق يوق، گۇناھكارچۇ بولمايدۇ دەپتۇ. تاۋاپ قىلسا گۇناھكار بولمايدۇ دېگەندىكىن، ھە، تاۋاپ قىلسا گۇناھكار بولمىغاندىكىن قىلمىساقچۇ؟ ھە، قىلمىساق ھېچقانداق بولمايدۇ دېگەن گەپ. دېگەندىكىن شۇنىڭ بىلەن، بۇ ئۇرۋە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇنداق دېدى. قەسەم ئاللاغىكى يوقكەن ھېچقانداق بىر ئادەمگە چاتاق، شۇكى، ساپا مەرۋىنىڭكى، ئىككى ساپا مەرۋىنىڭكى ئۆزىنى تاۋاپ قىلمىسا، ئۇ چاغدا تاۋاپ قىلمايلا شۇ بەيتۇللانى ئايلىنىپلا، ساپا مەرۋىنىڭكى ئارىلىقىدا سەئي قىلمايلا، مۇشۇنداق قىلسا ھېچقانداق گۇناھكار بولمايدىكەن. ما ئايەت شۇنى شۇ ئۇقتۇرىدۇ دەپتۇ. بۇ ئايەتتە ئۇ ئادەمگە تاۋاپ قىلسا گۇناھ يوق دېگەندىن كېيىن، ئەمدى تاۋاپ قىلغان ۋاقتى ئۆزىدە ھېچقانداق بىر ھەرەج بولغان، خاتا، گۇناھ بولغان بىر ئىش يوق دېگەندىن كېيىن، تاۋاپ قىلمىسا بولىدىكەن دېگەن گەپ چىقىدۇ ئەمدى. دېگەندىكى دېدى ئايشە، بىئسەما قۇلتە يەبنە ئۇختى. ئەجەبمۇ يامان بىر نەرسە دېدىڭىز، ھەي، مېنىڭ سىڭلىمنىڭكى بالىسى ئۇرۋە. ئۇ توغرىمىدى بۇ دېگەن نەرسىڭىز؟ قانداق؟ جەزمەن بۇ ئايەت ئەگەر پەرزەن بوپ قالغان بولسىدى، قانداقكى سەن ئۇنى شۇ ئايەتكە نېمە قىلدىڭ؟ شۇ مەزمۇنغا تەۋىل قىلدىڭ. سەن تەۋىل قىلغاندەك، مەن تاۋاپ قىلمىسىمۇ، مېنى ھېچقانداق بىر نەرسە بولمايدىكەن دېگەن چۈشەنچە بوپ قالغان بولسىدى، بولىتى، بۇ ئايەت قانداق بولىتى؟ لا جۇناھە ئەلەيھى ئەللا يەتەۋۋەفە بىھىما دېگەن ئايەت، دېگەن مانداق بولىتى. يەنى گۇناھ يوق. مانا بۇ ئادەمگە شۇكى، شۇ ئىككىسىنىكى، ئىككىسى نېمە قىلمىغاي؟ تاۋاپ قىلمىغاي. تاۋاپ قىلمىسا ھېچقانداق گۇناھ يوق دېگەن گەپ بولدى. مانىڭدا، مانا بۇ ئادەمگە تاۋاپ قىلسا، مانا تاۋاپ قىلسا دېدى. تاۋاپ قىلمىسا دېمىدى. تاۋاپ قىلسا گۇناھ يوق دېدى. بۇنى نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ بۇنى نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، ئەمدى بۇ ئايەتتە ئائىشە مۇنداق دەيدۇ ئەمدى. لېكىن بۇ ئايەت چۈشۈرۈلدى، ئەنسارلار ھەققىدە چۈشۈرۈلگەن ئايەت. سەۋەبى نۇزۇل بۇ. سەۋەبى نۇزۇل مۇشۇ بولۇپ، نېمە دېدى بۇنىڭدا؟ بولغان ئىدى ئۇلار شۇنىڭ ئالدىدىكى مۇسۇلمان بولغان. مۇسۇلمان بولۇشنىڭكى ئالدىدا مۇنداق قارايتتى. مانا ئېھرام باغلايتتى ئۇلار. مانا ماناتىل تاغىيە. مانات دەپ بىر نېمە باركەن، بىر ھەيكەل. شۇ ھەيكەلنىڭكى ئىسمى تاغى ئەمدى، بۇت. مانا مۇشۇ بۇتقا ئېھرام باغلايتتىكى بېرىتلەر، ئۇلار ئۇلارغا نېمە قىلدى؟ مۇشەللەل دېگەن جايدا ئىبادەت قىلدى. ئەمدى ئەرەبلەرنىڭ شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ئادىتىدە كەبىنىڭ ئىچىدە ئاشۇنداق بىر قانچە نېمە بولغاندەك، مانا بۇتلىرى بولغاندەك 300 نەچچە. مانا ھەر بىر قەبىلىنىڭ، ھەر بىر رايوننىڭكى ئۆز ئالدىغا ئايرىم-ئايرىم بىر بۇتى بار. مانا ھازىرقى بۇتپەرەسلەرگە قاراپ باقىلى. مانا شۇنىڭدەك يولدا ئۇ يەر بۇ يەردە ھەر ئۆيگە ئادەمنىڭكى ئاشۇ بۇت ياساپ قويۇپ، شۇ بۇتنىڭ ئىسمى باركەن. مانا مۇشەللەل دەپ ئاتىلىدىغان بىر جاي باركەن، شۇ يەردە بۇلار ئىبادەت قىلىدىغان بىر مانات دەيدىغان بىر تاغ باركەن، نېمە، بۇت باركەن. شۇ يەرگە نېمە قىلدى؟ بۇلار ئىبادەتچۇ قىلدى. ئەمدى قاندىن كېيىن پەس بولدى. مانا بىر ئادەمكى مانا ئېھرام باغلايدۇ. ھە، بىز مەمدى ئۇ چاغدا ئەرەبلەر ھەممىسى ئۇلۇغ كۆرگەندىن كېيىن بەيتۇللانى تاۋاپ قىلىشنى. پەس بولدى. بىر كىشىكى مانا ئۆمرىگە ھەجگە ئېھرام باغلىغان كىشى مانا ھەرەج سالايتتى. شۇكى، ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنى تاۋاپ قىلىش ھەرەج سالايتتى. بۇ قانداق گەپ؟ ساپا بىلەن مەرۋىنىڭ ئارىلىقىنى تاۋاپ قىلساق تازا ئوبدان بولماي، گۇناھكار بولۇپ كېتىمىز. دەيتتى. دېگەندىن كېيىن شۇ مۇشۇنداق بىر چۈشەنچە دېدى. ئۇ ۋاقىتتاكى مانا مۇسۇلمان بولۇۋىدى، سورىدىلار ئۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بۇ ئىشنى سورىدى. يا رەسۇلاللا، بىز مۇسۇلمان بولۇشنىڭكى ئالدىدا جاھىلىيەت دەۋرىدە، مۇشۇنداق بىزنىڭ بىر بۇتىمىز بارتى، مانات دەپ، شۇنى بىز تاۋاپ قىلىتتۇق. مانا ئاشۇ يەردىن كېيىن بىز ئېھرام باغلايتتۇق. ئېھرام باغلاپ كىرىپ، يەنى، مۇشۇنداق كەبىگە تاۋاپ قىلىتتۇق. ئەمما ساپا مەرۋە دەپ بىر جاي باركەن. بىز ئۇ ئىشنى قىلمايتتۇق. چۈنكى قىلساق تازا ئوبدان ئىش ئەمەس دەپ گۇناھ بولىدۇ دەيتتۇق. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن شۇنىڭ بىلەن چۈشۈردى. ئاللا تائالا «ئىننەس سافا ۋەل مەرۋەتە مىن شائىرىللا» دېگەن ئايەتنى نېمە قىلدى؟ چۈشۈردى. يەنى ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقى، مەرۋە كەلسەك، بۇ ئاللانى بىلدۈرىدىغان نەرسە. بۇ ئاللاغا مەنسۇپ بولىدىغان نەرسىنىڭ ئۆزىچۇ شۇ. بۇ ئاللانىڭ مەنسۇپ. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى ساپا بىلەن مەرۋىنىڭكى ئۆزى جاھىلىيەت دەۋرىدىكى كاپىرلار بۇ جاھىلىيەتنىڭكى سىمۋولى دەپ ئاتايدىكەن. سەن مۇشرىك بولساڭ، مانا بۇتقا ئىبادەت قىلساڭ، ئاشۇ كەبىنىڭ ئىچىدىكى، سەن ئانى ئايلانغاندەك ساپا بىلەن مەرۋىنىڭ ئارىلىقىنى ئايلىنىشىڭ كېرەك، مېڭىشىڭ كېرەك دەيدىكەن. بۇ ئاندىكى سېنىڭ مۇشرىك، ھەقىقىي تەقۋا مۇشرىك ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ دەپ تۇرۇۋالىدىكەن. مۇشۇنداق دەيتتى دەيدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن دېدى ئائىشە. دېدى. ئەمدى مۇشۇ ئايەتتە، مۇشۇنداق قۇرئانى كەرىمدىكى ئۇ يەر بۇ يەردىكى ئايەتلەر بار. مۇشۇ ئايەت كەلگەن ۋاقتىدا، تەپسىر قىلغان ۋاقتىدا، ئەگەر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتى ۋە سۆزى ئارقىلىق ياكى بولمايدۇ ساھابىلەرنىڭكى مانا دەۋاتقان سۆزى ئارقىلىق، يەنى رىۋايەت. مۇشۇ رىۋايەتكە ئاساسەن بۇنى چۈشەنمىسە چۈشىنەلمەيدۇ. تېخى ما ھەدىسكە ئىنكار قىلىۋاتقانلار قۇرئانى كەرىم ئومۇميۈزلۈك مۇنداق يىراقتىن قاراپ بىز ھەممىنى بىلىپ كېتىمىز دەۋاتىدۇ. ئۇنداق ئىش يوق. ئەمدى مۇشۇنداق بىر يەرلەر بار. ئەگەر سەۋەبى نۇزۇلغا رەسمىي ئۇ چۈشمىسە، ئۇنىڭكى مەنىسى چىقىرالمايدۇ ئۇلار. ھەدىسكە. ئەمدى بۇنى چىقىرالمايدۇ دېسەك، ئۇ چاغدا بۇ رەسمىي ئۇنى ئاڭلايدۇ. ئەگەر تەپسىر قىلىپ قالغان ۋاقتىدا بۇ نېمىدۇ دەپ كىتابقا قاراپ، ئۇ يەر بۇ يەرگە قاراپ، ئاندىن بۇنى چۈشىنىۋېلىپ، ئاندىن مەن ھەدىسكە تايانماي ئاساس قىلمىدىم، ئۆزۈم پىكرى دەپ باشقا بىر مەنىنى ياكى ئۇنىڭغا ئوخشىمىغان مەنىنى قىلىپ، يا شۇنىڭغا ئوخشاش بىر مەنىنى دېۋالىدۇ. مۇنداق ئادەملەر. دېدى ئائىشە ۋە جەزمەن يول قىلىپ بەرگەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىدا تاۋاپنىچۇ يول قىلغان. ئەمدى بۇ يەردە ساپا بىلەن مەرۋىنىڭكى ئۆزى ئاللانىڭ شوئارلىرى ئىدى. بۇ ئايەتنىڭ ئۆزىدە، فَمَنْ حَجَّ فِي الْبَيْتِ أَوْ اعْتَمَرَ فَلَا جُنَاحَ عَلَيْهِ أَنْ يَطَّوَّفَ بِهِمَا. بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا تاۋاپ قىلىشتا ھېچقانداق گۇناھ يوق. يەنى سىلەر ئاشۇنداق جاھىلىيەتتە ئاشۇنداق قىپسىلەر، ئۇشۇنداق قىلىۋېرىڭلار، ئۇ توغرا ئىش، دەپ مۇشۇنداقچۇ نېمە قىلدى، دېدى. ئەمدى بۇ يەردە دېگەندىن كېيىن، بۇ ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىق تاۋاپ دېيىلمەيدۇ، سەي دېيىلىدۇ. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بۇ سەي قىلىڭلار ھاياتتا دېگەن گەپ يوق قۇرئاندا. مانا ساپا بىلەن مەرۋىنىڭكى ئىسمى بار، تاۋاپ قىلىش بار. ئىككىسىنىڭ ئوتتۇرا تاۋاپ. بۇ تاۋاپنىڭ ئۆزى بىر قاتارمۇ؟ نەدىن، مەرۋىدىن باشلامدۇ؟ ياكى ساپادىن باشلامدۇ ھازىرقىدەك؟ بۇ قۇرئاندا يوق. بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى قىلىقى ۋە سۆزى ئارقىلىق، مانا ساپادىن باشلايسىز، مەككىگە كىرىپ، تاۋاپ قۇدۇمنى قىلغاندىن كېيىن، ئىككى رەكەت ناماز ئوقۇغاندىن كېيىن، شۇ ھەجرى ئەسۋەدنىڭ ئوتتۇرا تەرىپىدە ساپا دەپ بىر تاغ بار، ئايەگە چىقىسىز. بۇ يەردە چىقىپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مەرۋىگە كېلىسىز. مەرۋىدىن ماياگە يەتتە قاتار ماڭىسىز. ئەمدى يەتتە قاتار ماڭىسىز دېگەندە، ئۇ چاغدا بىزنىڭ چۈشەنچىمىز، ئۇ چاغدا ساپادىن باشلىغاندىن كېيىن شۇنداق مەرۋىگە كېلىپ، يەنە بىر قاتار ساپاگە بىر بولىدۇ. ھازىر ئۇنداق ئەمەس. ما دىن. بۇ يەردە ساپادىن مەرۋىگە كەلگۈچە بىر، مەرۋىدىن ساپاغا كەلگۈچە ئىككى دەپ، ئاخىرىدا مەرۋىگە كېلىپ يەتتە قىلىپ تۈگەيدۇ. بولمىسا، ھازىر بەزى ئادەمنىڭ ئۆزىنى قىزغانساق، مەسىلەن، 14 بولىدۇ. لېكىن ئۇنداق قىلمىدى پەيغەمبەر. نېمە دەپ ئەكەتتى بۇنى؟ مانا ساپادىن باشلايدۇ، تۈگەنسە مەرۋىگە تۈگەيدۇ. ئۇ يەردىن ئاندىن كېيىن سىز ئۆمرە قىلماقچى بولسىڭىز، ئاندىن كېيىن بېشىڭىزنى چۈشۈرىسىز، يا قىسقارتىسىز، ئۆمرىدىن چىقىسىز. ھەج قىران، نېمە، ھەج تەمەتتۇ قىلمايدىغان قالغان بولسا، مۇشتاقچۇ قىلىسىز دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ ئايەتنىڭ ئۆزىنى ئۆزىنىڭكى سۆزى ۋە قىلىقى ئارقىلىق بۇنى نېمە قىلىپ بەردى، ئىزاھلاپچۇ بەردى. ۋە جەزمەن يول قىلىپ بەردى، يول قىلىپ كۆرسىتىپ بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى تاۋاپ قىلىشى يول قىلىپ كۆرسىتىپ بەردى. يوق، ھېچقانداق بىر ئادەم ئۈچۈن شۇكى، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسى تاۋاپنى تەرك قىلىشقا ھېچقانداق ئادەمنىڭ ھەققى يوق. ئاندىن كېيىن خەۋەر بەردىم مەن ئەبۇ بەكرى ئىبنى ئابدۇراھمان رازىياللاھۇ تائالا ئەنھۇغا، ۋاي، مۇشۇنداق مېنىڭكى ھامماچام ئائىشەمگە مۇشتاق دېسەم ماڭا مۇشتاق بىر ئىلىمنى بەردى ماڭا، مۇشۇ گەپ دەپ بەردى دەپ، مەن بۇ ئەبۇ بەكرى ئابدۇراھمان دېگەن ئادەمگە دەپتۇ. دېگەندىكى بۇ ئادەم دەپتىكى، «ئىننا ھازا لا ئىلمۇن ما كۇنتۇ سەمىئتۇھۇ.» جەزمەن بۇ بىر ئاجايىپ بىر ئىلىمكەن ئەمەسمۇ؟ مەن بۇنى ئاڭلىماپتىكەنمەن، دەپتۇ. ۋە جەزمەن ئاڭلىغان ئىدىم مەن، ئەھلى ئىلىمدىن بولغان بىر مۇنچە كىشىلەردىن ئاڭلىغان ئىدىم، دېيىشىدۇ ئۇلار. شۇنداق دەپكى، جەزمەن ئادەملەر. لېكىن ئائىشەم زىكىر قىلغاندىن باشقا. ئائىشەم دېگەن، يۇقىرى دېگەندىن باشقا. ئاندا بىر ئىككى بولدى، ئېھرام باغلىدى ماناتقا. يەنى ماناتقا ئېھرام باغلىغان، ئايەت ماناتقا ئېھرام باغلىغان، يەنى مەدىنىلىكلەر دېمەكچى. مانا مۇشۇنىڭدىن باشقا، مانا مۇشۇنىڭدىن باشقا. شۇنداق بىر كىشىلەردىن ئاڭلىدىمكى، دەيدىلەر، ئۇلار تاۋاپ قىلدى، ئۇلارنىڭ ھەممىسى ساپا بىلەن مەرۋىنىڭ ئارىلىقىنى. مانا ئائىشەم دېگەن، مۇشۇ مەدىنىلىكلەر ماناتنى تاۋاپ قىلدى، ئۇلار ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنى تاۋاپ قىلساق بولمايدۇ دەپ مۇشۇنداق قىلدى، پەقەت ئائىشەم دەپتۇ. ئۇنىڭ باشقىسى ھەممىسى، مەن ئۇنى نېمە قىلغان، ئۇلار، مەن ساپا بىلەن مەرۋىنىڭ ئارىلىقىنى تاۋاپ قىلدى دەپ، يەنى نېمە قىلغانتى، مەن بۇنى شۇ بىلگەنتىم. ئۇ ۋاقىتتاكى ئاللا تائالا مەن بەيتۇللانى تاۋاپ قىلىشنى زىكىر قىلىۋىدى ۋە ساپا مەرۋىنىڭكى ئۆزىنى قۇرئاندا زىكىر قىلمىدى. ئەمدى «ۋەليەتتەۋفۇ بىل بەيتىل ئەتىق» دېگەن مۇشۇ ئايەتنى قۇرئاندا دېدى. دېگەندىكى قۇرئاندا ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنى نېمە قىلماڭلار ئۇ يەردە، يا سەي قىلىڭلار يا قىلماڭ دېگەن گەپ يوق. بۇنداق بولغاندىن كېيىن دېدىلەر ئۇلار. يەنى ما نېمىنىڭكى، ئابدۇراخماننىڭكى دېيىشىچە. دېدىلەر بۇلار ساھابىلەر، يا رەسۇلۇللا، بېرىپتۇق بىز، ساپا مەرۋىنىڭكى ئارىلىقى بىز تاۋاپ قىلدۇق. ۋە جەزمەن ئاللا تائالا بەيتۇللانى تاۋاپ قىلىشنى چۈشۈردى. ساپا توغرىلىق ھېچقانداق بىر ساپا مەرۋىنىڭ ئارىلىقى سەي قىلىڭ دېگەن بىر ئايەت چۈشۈرمىدى، دېدى. ئاندا بولغاندىكىن ئايا بىز ئۈچۈن بارمىدۇر؟ مانا گۇناھ بولامدۇ؟ شۇكى ساپا مەرۋىنىڭكى ئارىلىقىنى تاۋاپ قىلساق ساۋاب بولامدۇ؟ نېمە، ھەرەج بولامدۇ، بولمامدۇ؟ گۇناھ بولامدۇ بىزگە؟ دېگەندىكىن شۇڭا چۈشۈردى ئاللا تائالا. جەزمەن ساپا مەرۋە ئاللانىڭ شائىرلىرىدۇر. شائىرلىرى بولغاندىكىن، ئاندا بولغاندىكىن بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى تاۋاپ قىلسا ھېچقانداق ھەرەج بولمايدۇ، دەپ مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. دېدى ئەبۇ بەكرى. شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرىگە ئادەم، ئاڭلايمەن، ما ئايەتنى ئۇنداق بولسا ئاڭلايمەن، چۈشۈپتۇ بۇ ئايەت. ئىككىلا گۇرۇھنىڭكى ئوتتۇرىسى چۈشۈپتۇ. مەدىنەمدىكى، گۇناھ بولامدىكى، دېگەن كىشىلەرگە، ما كىشىلەرنىڭكى ئۆزىگىمۇ سورىغان ئادەمنىڭكى مۇشۇنداق تاۋاپ قىلمىساقمۇ بولامدۇ دېگەن ئادەمنىڭ ھەر ئىككىلىسىگە چۈشۈپتۇ، ئۇنداق بولسا ما ئايەت دەپتۇ. يەنى كىم ئۇ؟ ئاندا بىر كىشىلەر ھەققىدە چۈشۈپتىكى، بولغان ئىدى تەھەررۇج، مانا ھەرەج، يەنى سىقىلىش، گۇناھ دەپ ھېسابلايتتى ئۇلار. جاھىلىيەت دەۋرىدە ساپا مەرۋىنىڭكى ئارىلىقىنى تاۋاپ قىلسا گۇناھ دەپ سانايتتى، مەسىلەن، مەدىنە خەلقىدەك. ئۇ ئاندا بىر كىشىنىڭكى ئوتتۇرىسىدىكى ئۇلار تاۋاپ قىلدى، ئاندىن كېيىن ھەرەج سانايتتى، شۇكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئىسلامدىمۇ تاۋاپ قىلسا بولۇپ قالامدىكىن، ھەرەج، گۇناھكار بولۇپ قالامدىكىن، مۇسۇلمان بولغاندىكىن مۇشۇنداق قىلدى. مانا شۇ جەھەتتىكى جەزمەن ئاللا تائالا مانا تاۋاپ، بەيتۇللاغا تاۋاپ قىلىشقا نېمە قىلدى؟ بۇيرۇدى. ۋە ساپانى نېمە قىلمىدى؟ زىكىر قىلمىدى. ساپا مەرۋىنى گېپىنى قىلمىدى. ئاندا بولغاندىكىن ساپا مەرۋىنىڭكى ئۆزى بىز تاۋاپ قىلىپ قالساق، ئۇ چاغ بىزگە ھەرەج بولامدۇ دەپ مۇشۇ گەپنى دېگەن كىشىلەرنىڭ ھەققىدە چۈشۈپتۇ. ھەتتاكى زىكىر قىلدى ئاللا تائالا بۇ ئىشنى، مانا تاۋاپ، بەيتۇللانى تاۋاپ قىلغاندىن كېيىن نېمە قىلدى؟ بۇ گەپنى شۇ دېدى. دېگەندىن كېيىن يەنى دېمەك، بۇ ساپا مەرۋىدىكى توغرا چۈشكەن ئايەت ھەر ئىككىلىسى ئۈچۈن بوپتىكى، مەدىنەمدىكى، مانا ئاشۇ ھەرەج بولدى دەپ جاھىلىيەت دەۋرىدىكىدەك ھەم مۇسۇلمان بولغاندىن كېيىنكى ئادەمنى سوراپ، ئاللا تائالا ساپا مەرۋىنىڭكى ئارىلىقىنى ساپا قىلىش، سەي قىلىش دېگەن گەپنى قىلماپتۇ. قىلمىغاندىن كېيىن بىز جاھىلىيەت دەۋرىدە ئاشۇنى قىلدۇق، ھەم ھازىر قىلساق بولامدۇ، بولماپتۇ دېگەن مۇشۇ ئىككى تۈرلۈك كىشىلەر ھەققىدە بۇ ئايەت چۈشكەنكەن دەپ، مۇشۇنداق نېمە قىلدى بۇ يەردە دېدى، دەيدۇ ئەمدى. يەنى بۇ ئايەتنىڭكى ئاساس دېمەكچى بولغىنى، يەنى نېمە بۇ بابنىڭكى؟ ساپا بىلەن مەرۋىنىڭكى ئوتتۇرىسىدا مېڭىشنىڭكى ئۆزى ۋاجىپ. بىل ئىتتىپاق. مانا بۇنىڭكى ۋاجىپ بولۇشى مۇشتاقچۇ بولغان دەپ ئىمام بۇخارىي مائىلىسى نېمە قىلىۋاتىدۇ بۇ يەردە كەلتۈرۈۋاتىدۇ ئەمدى. بابۇ ما جاء في السعي بين الصفا والمروة. بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى، مانا كەلدى ئۇ نەرسىنىڭكى ئۆزى ساپا مەرۋىنىڭكى ئوتتۇرىسىدا سەي قىلىش ھەققىدە كەلگەن نېمىلەر بار، ھەدىس بار. بىز مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ. ۋە دېدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، سەي بەنى ئەببادنىڭكى ھويلىسىدىن مانا بەنى ئەبى ھۈسەيىننىڭكى كوچىلىرىغىچە بولىدۇ دەپتۇ. ئەمدى بەنى ئەبباد، ھازىر ئەمدى بىز ئەمدى ھەرەمگە بارساق، قاراپ باقساق، مەرۋىدىن ئۆتۈپ، شەھەرلىشىپ، ئادەمنى ئاۋۇپ، ئاشتاق بولدى ئەمدى. ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كەبە بىلەن ساپا مەرۋىنىڭكى ئارىلىقى چۆل. ئۇ نېمە يوق. ئادەملەرنىڭ ئۆيى مۇشۇ كەبىنىڭكى ئەتراپىدا يا بىرەر كىلومېتىر ھەممە ئادەمنىڭ ئۆيى بار. مۇشۇنداق بىر يەردە شۇنداق ياشايتتى. ئاندىن بولغاندىكىن ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىدا ئەبباد دەيدىغان، بەنى ئەبباد دەيدىغان ئادەمنىڭ ھويلىرى شۇ يەردە ئىكەن. بەنى ئاببادنىڭ ئابباد دېگەن ئادەم بالىۋارغىنىڭ ئۆيلىرى ئاشۇ يەردە ئىكەن. مۇشۇ ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىدا مىلەين ئەخزەرەين دەيدىغان يەر بار. ئاشۇ يەردە ئىكەن. مانا ئاشۇ يەر بىلەن مىلەين ئەخزەر بىلەن ئاندىن كېيىن بەنى ئەبى ھۈسەيىن دەيدىغان ئادەمنىڭكى كوچىلىرى بار. زۇقاق، زۇقاق دېگەن كوچا دېگەن گەپ. شۇ كوچا، ئاشۇ يەردە ماڭىدىغان بىر كوچا باركەن، بۇ يەردە باركەن. ھازىر ئەمدى تۆپىنى يېپىپ بەزىنى قاتتىغۇ. بۇ شۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا مېڭىش. مانا بۇنى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سەي دېگەن مۇشۇ يەردىن بۇچۇ بولىدۇ. يەنى ساپا ياكى مەرۋىنىڭكى ئارىلىقىدا شۇ ئىككىسىنىڭ ھويلىسى باركەن، ھەم كوچا دەپ، مۇشۇ يەردە شۇ سەي قىلىش، مۇشۇ يەردە شۇ بولىدۇ دەپتىكەن. شۇنداقچۇ دېگەن دەيدۇ. ئانداق بولغاندىكىن ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىدىكى مانا سەيچۇ مۇشۇ. ئەمدى كۈنىمىز كەلگەن ۋاقىت ئۆزىدە مانا بۇ ئىسلام دىنىمىز بارلىققا كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرسىتىپ، ئۇنىڭدىن كېيىن ساھابىلەر قېلىپ قالغان ۋاقىت ئۆزىدە ساھابىنىڭ ئۆزى يېڭىدىن مۇسۇلمان بولغان، تېخى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ دەۋردە تۇغۇلمىغان. مانا مۇشۇ كىشىلەرگە بۇ ئىسلام دىنىمىزنى ئۆگىتىش مۇشۇ ھالەتكە كەلگەن. مانا مۇشۇنداقچۇ ئۆگەتكەن. بۇلار مۇشۇنداق بولىدۇ، ئانداق بولىدۇ دەپ. ئۆگەتكەندىن كېيىن ئۇنىڭغا تابىئىنلار، ئۇنىڭ تەبىئىي تابىئىنلار مۇشۇنداق، مۇشۇنداق ئۆگىتىش ئارقىلىق مانا كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ھەدىس كىتاب، پىقھىي كىتابلىرى رەسمىي كىتاب ھالەتكە ئەكىرىپ، ئاندىن كېيىن رەتلىك ھالەتتە ھازىر كۈنىمىزگىچە كەلگەن. بىز ئۇ ما قىلىۋاتقان ئىبادەت ۋە شۇنىڭدەك ھەج ئىبادەتنىڭ ئۆزى ئۇنداق، مۇنداق بىر ئۈلگىچە، مۇنداقچۇ بولمىغان. ئاشۇنداق تەدرىجىي پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق ھەججەتۇل ۋىدادا ئاشۇنداق ئۆگىتىش ئارقىلىق، ئاندىن كېيىن بۇنى ئۆگىتىپ، مۇشۇنداق قىل، ئانداق قىل دەپ، مۇشۇنداقچۇ قىلىپ، ئاندىن كېيىن مۇكەممەللىشىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە مۇكەممەل پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللىماققىچە يەتكۈزۈپ بولغان. ئۇنىڭدىن كېيىنكى ئەتراپىدا كەلگەن ئادەم ئۇ نەچچە ئادەم ئوقۇدى، ئوقۇغان. ھازىر شۇنداق، مانا ئىنتېرنېت دەۋرىدە، ئۇچۇر دەۋرىنىڭ ئۆزىدە تەبلىغ ئەھكام شۇنداق جىق تۇرسىمۇ، يەنە شۇ ۋاقىتنى ھازىر قاراپ باقايلى، يەنە شۇنداق جاھىل دىندىكى مەسىلىسىنىڭ ئۆزىدە. بۇنى كۆرۈۋاتىمىز. ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىنسانلارمۇ ئاشۇنداقچۇ، ھەممە ئادەم، مەسىلەن، ۋاي مەن مۇسۇلمان دەپ يۈگۈرۈپ بېرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا يېتىۋالىدىغان، مەن داۋاملىق ئىشلىمەي نېمە قىلىدىغان ئۇنداق ئىش يوق. ئۇلارنىڭ تۇرمۇشى ئۆزى قىلىدۇ. چارۋىچى بولسا چارۋىچىنى مېلىنى باقىدۇ، دېھقان بولسا زىرائەتنى، دېھقانچىلىق قىلىدۇ، باغۋەن بولسا بېغىنى قىلىپ، تىجارەت قىلىدىغان گەپ. شۇ قىلىش ئارقىلىق ئەتىسى ئاخشىمى مۇھىم ئىش بولۇپ قالسا چاقىرىش كۆرىدىغان گەپ، جىھاد بولسا بارىدىغان گەپ. ئۇنى قالغان ئىشنى قىلىدۇ. قىلغاندىن كېيىن مۇشۇنداق قىلىپ بىر-بىرسىنى ئاڭلىشىپ مۇشۇنداقچۇ قىلغان. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانلىرىمىزگە مۇھەممەد ئىبن ئۇبەيد ئىبن مەيمۇن. دېدى مۇھەممەد، ھەدىس بايانلىرىمىزگە ئىسا ئىبن يۇنۇس، بۇ كىشى ئۇبەيدۇللا ئىبن ئۆمەردىن. ئۇبەيدۇللا ئىبن ئۆمەر بولسا ناپىدىن، ناپى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئۆمەر، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى تاۋاپ قىلسا، بىرىنچى تاۋاپنى، قانداق قىلدى؟ ناھايىتى ئىشتىك ماڭدى ئۈچ قاتا ۋە نورمال ماڭدى تۆت قاتا. بۇ يۇقىرىدا دەپ ئۆتۈلدى. ۋە بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام سەي قىلدى بەتن مەسىلنى. يەنى بەتن مەسىل دېگەن قورساق، يا قورساققا ئوخشاش، يا كاۋاك بىر يەر. ساپا ئېگىز، مەرۋىمۇ ئېگىز. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسى قورساق مۇنداق ئوخشايدۇ. مۇنداق ئىشى. يەنى يوق. ھازىرقى ئادەمنىڭ قورسىقى يوغىنىپ كەتكەن بىلەن، ئۇ چاغدىكى ئادەمنىڭ قورسىقى يوق. مۇنداق ئىچىدە مۇنداق ئىچىگە تارتىپ تۇرۇپتۇ. يەنى ما كۆكسى ساپا، ما پەس تەرەپ، مەرۋىگە ئوخشىسا، ما يا بوشتى. يەنى تاۋا ساپانى مۇنداق چۈشۈپ، ئاندىن كېيىن مەرۋىگە يەنە ئېگىز چىقىدىغان گەپ. يەنى بەتن دېگىنى شۇ ئەمدى. مەسىل، يەنى سەيل قىلىدىغان، سۇ مېڭىپ ئۇنى قىلىدىغان، يەنى جاي شۇكەن ئەمدى، ئېقىن مۇشۇنداق بولۇپ كەتسە. شۇ يەرنىڭكى ئوتتۇرىسىنى نېمە قىلغان؟ مانا مۇشۇنداقچۇ، سەي قىلدى. قاچانكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ساپا مەرۋىنىڭكى ئارىلىقىنى نېمە قىلماقچى بولسا، مانا تاۋاپ قىلماقچى بولسا، مەسىلنىڭكى بەتنىسىنى نېمە قىلدى؟ سەي قىلدى. يەنى ئەشەنى بەتن مەسىل دەيدىكەن، ئەشەنى شۇ قىلدىكەن. مانا، دەيدۇ. دېدى مەن ناپى ئۈچۈن، ئايا بولغانمىدى ئابدۇللا ماڭامتى قاچانكى رۇكۇن يامانىغا يەتسە. رۇكۇن يامانىغا مەن يەتكەن ۋاقتى ئۆزىدە مەن ئابدۇللاچۇ ماڭامتى نورمال دېسەم، دېدى، بۇ ناپى ياق. نورمال ماڭمايتتى. مەگەر شۇكى قىسساڭ بولۇنغان رۇكۇنىغا. رۇكۇن، يەنى رۇكۇن قاۋۇ ھەجرى ئەسۋەد. ھەجرى ئەسۋەدكە مانا قىسساڭ بولۇپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ چاغنىڭ ئۆزىدە نورمال مۇشۇنداق ماڭىتى بولمىسا، ناھايىتى ئىشتىچۇ ماڭىتى. چۈنكى جەزمەن مانا بىرتى ئابدۇللا، بىرتى تەرك ئەتمەيتتى بۇ رۇكۇننى، ھەجرى ئەسۋەدنى سۆيۈش ياكى تەقبىل قىلىشنى تەرك ئەتمەيتتى، ھەتتاكى ئۇنى سىلايتتى. ھەر قانداق ۋاقىتتا مۇشۇنداقچۇ قىلىتتى دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ دەۋاتىدۇ دەيدۇ. يەنى دېمەك، ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىدا سەي قىلىپ مېڭىشنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەتن مەسىل دېگەن، شۇنىڭدەك ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا سەي قىلىدىغان يەرنىڭ ئۆزى بەنى ئابباد بىلەن مانا بەنى ئەبى ھۈسەيننىڭكى كوچىلىرىنىڭكى ئارىدىكى ئاش جاينىڭ ئۆزى ساپا مەرۋىنىڭ ئارىلىقى بولىدۇ، شۇ سەينى شۇ يەردە قىلىمىز دەپ مۇشۇنداق نېمە قىلىپ بەرگەنتى دەپچۇ بەردى دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان قىلسا ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى، ھېدىس بايان قىلسا سۇپيان، سۇپيان بولسا ئەمر ئىبن دىناردىن، دېدى ئەمر. سورىدۇق بىز ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، ئەنھۇدىن. بىر كىشى ھەققىدىكى تاۋاپ قىلدى بەيتۇللانىڭ ئۆمرىدە. لېكىن تاۋاپ قىلماپتۇ بۇ ئادەم ساپا بىلەن مەرۋىنىڭ ئارىلىقىدا. نېمە قىلماپتۇ؟ تاۋاپ قىلماپتۇ. تاۋاپ بەزىدە ئەرەبلەردە ئەسلى ساپا بىلەن مەرۋىنىڭ ئارىلىقىدا تاۋاپ قىلىش يوق. تاۋاپ دەپ ئاتالمايدۇ، سەي دەپ ئاتىلىدۇ. ئەمدى تاۋاپ دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەب تىلىدا ئايلانغان گەپ. لېكىن ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقى بىر قاتار ساپاغا، يەنە بىر قاتار مەرۋىگە، يەنە مۇنداق كەلگەن بىر ئېتىباردا تاۋاپ بولىدۇ. لېكىن كىتابتا، يەنى ئادەتتە سەي دەپ ئاتالىدۇ. پاساۋ، يەنى سەي دەپ ئاتىلىدۇ. مانا ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنى نېمە قىلمىغان؟ سەي قىلمىغان. مۇشۇنداق قىپتۇ بىر ئادەم. شۇنىڭ بىلەن ئايا، مۇشۇنداق قىپتۇ. قىپ بولغاندىن كېيىن ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنى سەي قىلمايلا، مۇشۇنداق قىلغان بولسا، بەيتۇللانى تاۋاپ قىپلا، ئايا كېلەمدۇ، ئۇ ئادەم ئۆزىنىڭ ئايالىغا كېلەمدۇ؟ يەنى ئۆمرە قىلماقچى بولسا، ئۆمرىنىڭكى ئۆزى شۇ كەبىنىڭكى ئۆزى تاۋاپ قىلىشلا تۈگەپ، ئېھرامدىن چىقىپ، ئەر-ئايال ئىككىسى بىر-بىرىگە ھالال بولامدۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئابدۇللا ئۆمەر رەزىياللاھۇ تائالا دېدىكى، ياق، مۇنداق بولىدۇ دېمەسسىن. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزى دەيدۇ. شۇنىڭ بىلەن كەلگەن ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەدىنە مەككىگە كەلگەن ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بەيتۇللانى يەتتە قاتار تاۋاپ قىلدى ۋە ناماز ئوقۇدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ماقام ئىبراھىمنىڭ ئارقىدا ئىككى رەكەت ناماز ئوقۇدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ساپا مەرۋە بىلەن ئارىلىقىنى يەتتە قاتار سەي قىلدى. يەتتە قاتار نېمە قىلدى؟ سەي قىلدى. دەپ ئاندىن كېيىن ئىبن ئۆمەر، لەقەد كانە لەكۇم فى رەسۇلىللاھى ئۇسۋەتۇن ھەسەنەتۇن دەپ مۇشتاقچۇ دېگەنتى. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۆمرىگە ئىبادەت، ئۆمرە قىلىمەن دېگەن بولسا، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى بەيتۇللانى تاۋاپ قىلىشى بىلەن ئۆمرىدىن چىققان بولمايدۇ. ھالال بولمايدۇ. پەقەت سەي نېمە، ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنى سەي قىلىش كېرەك. ئاندىن كېيىن ئېھرامدىن چىقىدۇ. يا چۈشۈرۈپ ياكى نېمە قىلىش ئارقىلىق. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ھالال بولىدۇ دەپ مۇشۇ گەپنى شۇ دېدى، دەيدۇ. ۋە سورىدۇق بىز جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، پەس دېدى. مۇشۇ ئىش قانداق بولدى دەپ ئابدۇللا ئىبن ئۆمەر سورىسا، ئۇ ئادەم ئۇنداق دېگەن، ما جابىر ئىبن ئابدۇللادىن سوراپتۇ. دېگەندىكى جابىر ئىبن ئابدۇللا دېدىكى، يېقىنلاشمايدۇ بۇ ئادەم ئۆزىنىڭكى ئايالىغا ھەتتاكى ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنى بولغان سەي قىلغان. سەي قىلىپ بولغاندىن كېيىن ئاندىن كېيىن يېقىنلاشسا بولىدۇ، بولمىسا قەتئىيچۇ بولمايدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلسا مەككى ئىبن ئىبراھىم. بۇ كىشى بولسا ئىبن جۈرەيجتىن، دېدى ئىبن جۈرەيج. خەۋەر بەردى ماڭا ئەمر ئىبن دىنار. دېدى ئەمر ئىبن دىنار. ئاڭلىدىم مەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن دېدى. كەلگەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىگە، مەدىنەمدىن مەككىگە كەلگەن ئىدى. كېلىپ بەيتۇللانى تاۋاپ قىلدى. ئۇنىڭدىكى ئىككى رەكەت ناماز ئوقۇدى. ئۇنىڭدىكى ساپا مەرۋىنىڭكى ئارىسىنى سەي قىلدى. ئاندىكى تىلاۋەت قىلدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ياكى ئابدۇللا، لەقەد كانە لەكۇم فى رەسۇلىللاھى ئۇسۋەتۇن ھەسەنەتۇن دېدى. ئۇنداق بولغاندىكىن، مانا ئۆمرە قىلماقچى بولغان ئادەمنىڭكى ئۆزى جەزمەن ئۆمرە پائالىيىتىنىڭ ئىچىدە ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنى سەي قىلىشچۇ كېرەك. بۇ نېمە ئۇ؟ مانا ئۆمرىنىڭكى رۇكنى، پەرزى دېمەكچى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئەھمەد ئىبن مۇھەممەد، دېدى ئەھمەد، خەۋەر بەردى بىزگە ئابدۇللا، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە ئاسىم، دېدى ئاسىم، دېدىم مەن ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا. ئايا، بېرەمتىلە، بولامتىڭلار، سەت كۆرەمتىلە، سەينى ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىق سەي قىلىشىنى سىلەر كەرىھ كۆرەمتىڭلار؟ دەپ سورىدىم. سورىسام، دېدى ئەنەس. ھەئە. چۈنكى بۇ ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىدا سەي قىلىشنىڭكى ئۆزى بولغان ئىدى، جاھىلىيەتنىڭ شوئارلىرىدىن بولغان. شۇ جاھىلىيەتنىڭ شوئارلىرىدا بولغاندىكىن بىز ئۇنى شۇ سەت كۆرگەن. سەت كۆرگەندىن كېيىن ھەتتاكى ئاللا تائالا، إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما دېگەن مۇشۇ ئايەتنى نېمە قىلغان؟ چۈشۈرگەن. ئانداق بولغاندىن كېيىن ساپا بىلەن مەرۋە ئاللانى بىلدۈرىدىغان ئالامەتلەرنىڭ قاتارىدىن. يەنى ئاللاغا مەنسۇپ بولغان ئىبادەتلەرنىڭ نېمىسىدىن ئۇ؟ قاتارىدىن ھېسابلىنىدۇ. ئانداق بولغاندا بىر ئادەم بەيتۇللانى ھەج قىلماقچى بولسا ياكى ئۆمرە قىلماقچى بولغان بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۈستىگە بۇ ئىككىلىسىنىڭكى ئوتتۇرىسىدا تاۋاپ قىلسا ھېچقانداق ھەرەج يوق. تاۋاپ قىلىڭلار دەپ مۇشتاقچۇ دېگەن ئايەتچۇ چۈشكەن دەپ، مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىزگە مۇشتاقچۇ دەپ بەرگەنتى. ئانداق بولغاندىكىن، مانا ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنى سەي قىلىش ئۆزى نېمە ئىكەن ئۇ؟ مانا مۇھىمكەن دېمەكچى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى. ھەدىس بايان قىلىپ بىزگە سۇپيان، سۇپيان بولسا ئەمردىن، ئەمر بولسا ئاتادىن، ئاتا بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئابباس. گەپ شۇنىڭ ئەمەستۇر، مانا سەي قىلغانىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەيتۇللانى. ئەمدى بۇ يەردە بەيتۇللا سەينىڭ ئىككىسىنىڭكى ئايرىم-ئايرىم. سەي دەپ كەلسە، بۇ ساپا بىلەن مەرۋىنىڭ ئارىلىقى ئىشلىتىلىدۇ. تاۋاپ دەپ كەلگەن بولسا، بۇ لەپزىنىڭ ئۆزى بەيتۇللانى ئىشلىتىلىدۇ. لېكىن ئىككىسى بىر-بىرسى يېقىن مۇشتاق بولغاندىكىن، ھېلى سەي قىلغان يەر تاۋاپ، ھېلى تاۋاپ قىلغان سەيدە مۇشتاق قىلغان ئىشچۇ بار. مانا مۇشۇ لەپزى شۇ. مانا بەيتۇللا بىلەن ساپا ۋە مەرۋىنىڭكى، بەيتۇللانى، ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنى مۇشتاق سەي قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ سەي قىلغان. سەي دېگىنى ماڭغان، ئىشتە كېرەك دېگەن گەپ. نېمىشقا؟ تاشۇكى كۆرسەتكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشرىكلارغا ئۆزىنىڭ قۇۋۋىتىنى كۆرسىتىش ئۈچۈن مۇشتاقچۇ قىلغانتى. دەيدۇ ما رىۋايەتنىڭ ئۆزىدە. يەنى دېمەك، ساپا بىلەن مەرۋىنىڭكى ئۆزىنى، مانا بەيتۇللانىڭكى تاۋاپ قىلىشنىڭكى ئۆزى بىر يەرگە ئەكەلگەندىكى ئىككىسىنىڭكى ھۆكمى نېمە بولىدۇ؟ بىر بولىدۇ. مۇھىم. زىيادە قىلدى ئىمام ھۇمەيدى. دېدى ھۇمەيدى، ھەدىس بايان قىلىپ بىزگە سۇپيان، دېدى سۇپيان، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەمر. ئاڭلىدىم مەن ئاتادىن، ئاتا بولسا ئىبن ئابباستىن، يۇقىرىقى ھەدىسنىڭكى ئوخشىشىدىكى، يەنى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمانىڭكى ھەدىسىنىڭكى ئوخشىشىنى مەن نېمە قىلدىم؟ ئاڭلىدىم، دەپ ئىمام ھۇمەيدىنىڭكى رىۋايىتىدە مانا مۇشتاقچۇ دەپچۇ بار دەيدۇ. يەنى دېمەك، مانا بۇ ئوقۇلغان بۇ ھەدىسكە ئاساسەن، مانا ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىدىكى سەي قىلىشنىڭكى ئورنى مانا مۇشۇ ئەمدى. يەنى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئايادا ئابباد، بەنى ئاببادنىڭكى ھويلىسى دېدى. ئاندىن كېيىن بەنى ھۈسەيىننىڭكى زۇقاق بىلەن ئاشۇ ئىككىسىنى ئوتتۇرا شۇ يەردە قىلىمىز دېدى. بۇ يەردە ساپا مەرۋە دېگەن قايە دېسە، ئەنە ئاشۇ قىلىمىز. بۇ يەردە يەنە بىرسى، ئاندىن ساپا مەرۋىنىڭكى ئارىلىقى ماڭغان ۋاقتىمىزدا مىلەين ئەخزەرەين دەيدىغان بىر يەر بار. بۇ مىلەين ئەخزەرەين دېگەن يېشىل ئىككى چىراغ بار يەر دېگەن گەپ بولىدۇ، شۇ يەردە بازارلىرىمۇ بار. ئىككىسىنىڭكى ئارىلىقىدا سەي قىلىپ ناھايىتى ئىتتىك ماڭىمىز. يەنى بېرىش كېلىشتە. ئەمما ئۇ يەردە ئۆتكەن ۋاقىتتا نورمال ماڭىمىز. ئەمما ئادەم جىق بولۇپ، مۇنداق بولۇپ كەتكەن ۋاقتىدا ياكى ئاياللار بولۇپ قالسا، ئۇ چاغدا نورمال ماڭسىمۇچۇ بولىدۇ. بۇ بىر سۈننەت. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.